السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome with a new clip set again with this series of solving exams for EST1 and EST2. Today we have December 2020, as you see in the description. EST2 Math Level 1. Okay, I hope you enjoy that. Again, before we start, I need you to like, share, subscribe, comment. If you have any questions, any suggestion, any test, any lesson you need to hear about, any solution that is not clear for you, just mention that in the comment, and I will keep that in mind and make a video to answer all these comments. And please turn on notification to reach you more easily, and that will help us to reach more people. Thank you. And again, I am talking most of this video in Arabic because it's directed to Egyptian students mainly. And if you are an English student, you can understand most of that. And if you have any comments, also leave that in the comments. Thank you. Okay, again, it's EST2 Math. Level 1, December 2020, with the first question. A plane intersects a sphere of radius 4 and a circle, which of the following cannot be the area of this circle? Which is cannot. Be careful when the question has a not here. Or multiple choice question with a not is hard to answer. It cannot be answered directly. Okay, so keep that in mind. Can not. I need the wrong one. First, when the sphere and the sphere here and the plane will intersect the sphere, the intersection should be in a circle here. إذا كانك بتضع بطيخة يعني بسيف كده. فشكل القطعة دايما بيكون ايه؟ سيركل. السيركل دي radius ايه؟ 4. فالاريا بتاعت السيركل دي 4 or less or يعني 4 دي الميجر سيركل بقى. يعني الريدس لو كان r فالاريا بتاع السيركل دي هي باي r سكويرد. الماكسيمم اريا هي الميجر سيركل لما يكون السيركل دي في النص بالظبط كده. بالظبط. بتبقى 16 باي. دي ماكسيمم. Maximum means I cannot reach it or exceed it. يعني ما اقدرش اعديها. So the area must be less than or equal to 16 pi. All of these values less than or equal to 16 except for E. So the answer for this one is E. Okay. If you have any comments, aquí, feel free to write that in the comments. Okay, with number 2 here, I have a product of powers and that is equal to 1. Then, which of the following is correct expression for n in terms of m and p? So I need to isolate m. Before working with this type of problems, I need all the bases to be prime numbers. لازم أخلي كل البيز اللي هي 3 و 9 و 27 كلهم prime base. ف 3, it's already prime number, so I will leave 3 as 3. 3 power n. 9, it will be 3 squared. And 27, it will be 3 power k, 27, 3 power 3 p. That's equal 1, which is also can be written as 3 to the power 0. So by adding the power here, it will be 3 power n plus 2m plus 3 p equals 3 to the power 0. That means the power n plus 2m plus 3p became 0. من اول هنا بقى انا عايز اعمل isolation لمين؟ للn. فبزي هي already الn لوحدها فسهله هخلي الn هنا واودي هناك النيجاتيف 2m والنيجاتيف 3p وشكرا. ادي سؤال. انسر e. يعني كبدايه بالنسبه لامتحان EST2 يعتبر سؤالين سهلين في الاول. طبعا بقياس بقيه الامتحانات فيه يعني شلاليط في الحاجات الثانيه يعني. فدول نوعا ما الحمد لله. اوكي، وز نمبر 3.
the three lines, the L, D, and the T, the names of lines, yani, in the plane are such that they are parallel and DD is equidistant from L and T. يعني إيه؟ عندي line D في النص equidistant يعني ما عندي كذا كأنك ماشي في نص قريب الأصل كذا. هم أصلا كلهم parallel وال D هو اللي في النص. Equation of L مش عارف ال L مكتوبة شبه ال 1 قوي is Y equal that اللي هو مين؟ 2X plus 7 سين ده L مثلا فدي Y equal 2X plus 7 T 70 والتاني اللي هو D Oh my god بدل B D هو Y equal 2X plus 10 طيب يبقى ده الناحية التانية اللي هو T بقى اللي أكيد هو عايزه هنا فعلا هو عايز T parallel ليهم فأكيد نص الأولاني من الإيكويشن هيكون Y equal 2X طيب بلس كام بقى ولا ماينس كام هنا الكلام كله على الفاليو بتاعت الواي انترسبت طالما هي دي 70 ودي 10 وده في النص ما بين ال 70 وال 10 في قد ايه؟ في 60 يبقى بين ال 10 انزل بقى لتحت 60 10 ماينس 60 بكام يا جماعه؟ ب 50 يبقى كان ال 10 دي افريج بين 50 نيجاتيف 50 طبعا وايه؟ والفاليو الثانيه دي يبقى لو عملنا حتى نيجاتيف 50 بلس 70 تطلع 20 و20 اوفر 2 تدينا 10 يبقى الفاليو دي اللي صح بس هي برضه في التشويسز محتاجه تظبيط لانه عامل الاكس والواي في ناحيه واحده والواي بوزيتيف والاكس نيجاتيف الاكس بوزيتيف سوري الواي نيجاتيف عايزين نرتبها نفس الترتيبه فانا هجيب الواي هنا واجيب ال 50 الناحيه الثانيه فلو 50 جت في ناحيه لوحدها يبقى دي فيها 2 اكس ماينس ايه واي فين الكلام ده اللي 2 اكس ماينس واي ايكوال 50 هنا يبقى الانسر هنا نمبر ايه؟ بي وخلصت برضه سؤال نوعا ما معقول بالنسبه للامتحان اللي فات. اوكي with number 4 if a and b are real numbers i squared equal negative 1 طبعا اهم حاجه في real numbers الكلمه دي ان لو نسيتها النيجاتيف دي السؤال بيبوظ and a plus b i equal 2 plus 3 i all squared Then which is the following is the average of A and B. طيب الافريج خلي بالك عايز الافريج مش عايز A بس ولا B بس الافريج بتاع الاثنين وطبعا A وB دول رين نمبرز ما فيهمش اي جزء في I. B هي الكوفيشنت بتاعت I. طيب عشان كده حتى النواتج كلها رين نمبرز فاول حاجه هنفك بس ببساطه ادي A بلس B I هنفك ده وخلي بالنا من I سكويرد قلنا بكام؟ يس نيجاتيف 1 فيرست باور 2 تبقى 4 سكند باور 2 تبقى 9i squared وبعدين first time second times 2 تبقى كام؟ تبقى positive 12i تمام؟ ال i squared بكام قلنا؟ ب negative 1 يبقى دي 4 plus 12i minus 9 يعني negative 5 عشان ده real real وال 12i لوحدها وبعدين نجيب بقى ال a plus bi ال a لما تكون plus bi ايكوال الكلام ده معنى كده ايه؟ معنى كده ان الريل بارت زي الريل بارت بالظبط والايماجنري بارت زي الايماجنري بارت بالظبط يعني ايه ايكوال نيجاتيف 5 وبي ايكوال 12 يبقى الافريج اللي هو ايه بلس بي اوفر 2 از نيجاتيف 5 بلس 12 اوفر 2 يعني 3.5 ويبقى الانسر كام؟ سي اوكي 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 the volume of a certain pyramid of rectangular base is 12 we alter its dimensions in such a way that the volume doesn't change يعني هيبدل ال dimensions بتاعت ال pyramid اوكي اللي ال volume بتاعه is 12 whatever بس بشكل خلى الفوليوم ما يتغيرش يعني نكبر حاجات ونصغر حاجات المهم الفوليوم في الاخر ما حصلوش تشينج طيب هنشوف اللي حصل قال لك if the height has been doubled طالما الهايت تايمز 2 يبقى زي اي دايمنشن تاني يبقى تايمز هاف يبقى عملنا هنا 2 هنا هاف فالدنيا ايه اتعدلت تاني which of the following could be possible alternation or alteration to the length L and the width W
ايه ده بقى؟ هيغير حاجتين. طب انت عملت دبل واحده، يبقى ازاي تعمل حاجتين تغيير؟ فواضح لازم محصله التغييرتين دولت تكون ان هم بقى نص الفاليو بتاعتهم، يعني ال دبليو تتحول لهاف ال دبليو، تمام؟ علشان يبقى عملنا تايمز 2 وتايمز هاف في نفس الوقت، يبقى الفوليوم كفوليوم حاجه عملتها تايمز 2 هاف، يعني عملتها تايمز 1. مين بقى الالتريشن اللي ممكن يكون حصل وما غيرش الدنيا؟ تعال نشوف. لو عملت ال ال ملتبلاي باي 12 وعملت ال دبليو ديفايدد 6، هل تايمز 12 ديفايدد 6 دي تعتبر هاف كده؟ لا، 12 ديفايدد و6 يعني 2، كده عملت دبل تاني، يبقى الفوليوم كده هيبقى دبل بدبل، يبقى كوادربل، يبقى ما تنفعش نمبر 8. طب الثانيه ملتبلاي اللينس باي 1 وديفايد، الكلمه دي تخدع، ديفايد الدبليو باي هاف، ديفايد باي هاف دي يعني تايمز ايه؟ تايمز 2. كلمه ديفايد هاف يعني تايمز 2. عارفين ديفيجن يعني ملتبليكيشن، وبقلب اللي بعدها. يعني مثلا اول 5 جنيه هقسمها نصص تبقى 10 حتت، مش كده؟ ف ديفايد هاف دي كانها تايمز 2 بالظبط، فكده انت عملت تايمز 2 مش تايمز هاف. فدبل وبرضه دبل زي اللي فاتت بالظبط، دي تبقى كوادربل. طب نمبر سي، ملتبلاي باي 9 اند ديفايد باي 18. حلو، تايمز 9 ديفايد 18 دي يعني 9 اوفر 18. 9 اوفر 18 بكام؟ 9 اوفر 18 ب هاف، يبقى هي دي اللي صح، دي سي سوري. طب تعالى بقى نفهمك ليه احنا الفوليوم ال دبليو اتش اللي حصل ثلاث حاجات. حصل ان اللينس بقى تايمز 9 بقت 9 ال، وحصل ان الويست بقى ديفايدد باي 18 يعني الدبليو بقت اوفر كام؟ 18. وحصل ان الهايت فوق خالص، ماله الهايت؟ دبل يعني تايمز اتش. طب الفوليوم الجديد بقى اعمل كده اهو، هل ده هو ده ولا لا؟ لو عملت 2 ديفايدد باي 2 هنا اختصرتها 2 مع ال 18، ديفايدد باي 2 تبقى 1، ديفايدد باي 2 تبقى 9، وال 9 تروح مع ال 9، يبقى راح ابوك عند اخوك وخلصت على كده، يبقى ال دبليو اتش والاجابه سي. طب ديفايدد بوث باي هاف، ما قلنا ديفايدد باي هاف يا جماعه يعني تايمز 2، فلما تعمل ده ديفايدد 2 تايمز 2 ده تايمز 2، يبقى كده برضه ايه؟ بقت عملت تايمز 4 غير ال 2 الموجوده زمان، فكبر جدا. اخر تشويس برضه مش صح اكيد، بيقول لي ملتبلاي بوث باي هاف، لا انا عايز هاف واحد مش هاف لكل واحد، تفرق. طيب بوث باي هاف دي يعني ده تايمز هاف وده تايمز هاف، لا انا عايز الاثنين على بعض تايمز هاف واحده. اوكي، مش الاثنين بهاف. اوكي، مش يعني مش كل واحد لوحده تايمز هاف. فنتمنى تكون وصلت. اوكي، هنا برضو يقول لي اف اف از ا فانكشن ديفايند باي اف اوف اكس ايكوال، الكلام ده دي كوادراتيك اوفر كوادراتيك، then which is the following is a root of f. root of f of x يعني 0 للي فوق بس ما يكونش موجود تحت. 0 للي فوق اكيد، ما هو كلمه root يعني value of x. او 0 of the f of x نفس الكلام، ولكن ما يكونش موجود تحت، يعني يكون اساسا ينفع اعوض بيه، لان لو ممنوع في الدينومينيتور شكرا، ما ده بره الدومين اساسا. فمحتاجه مننا فاكتورايزيشن دقيق فوق وتحت واشوف هيروح ولا لا. ممكن تعتبر الفاليو اللي مكتوبه في الاختيارات دي انسبايرنج بالفاكتورايزيشن هيكون عامل ازاي. يعني لو انت ملجلج في الفاكتورايزيشن استعين بيهم، لان دول زيروز. فانا شايف ان في 3 اكس ومثلا ماينس 1 فوق اكيد، عشان في تلت مثلا وفي 3 هنا، يبقى كده الثانيه 3 اكس ماينس 1 بس. جرب كده، ادي نيجاتيف 1 تايمز نيجاتيف 1 ب 1، وادي 3 تايمز 1 ب 3، والصب بتاع المينز والاكستريمز يطلع نيجاتيف 4 مظبوطه كده. نشوف اللي تحت، عندي 2 اكس، أنا ممكن يكون 2 اكس ماينس 9 ده في براكت واحد برضه، بستعين بالايه؟ بالتشويسز، انها ممكن تغششني يعني. يا اكيد 2 اكس ماينس 9 دي موجوده، مش عارف ليه، تعال نجرب كده. ودي اكس اكيد بقى ايه؟ بلس 1، نجرب. فلو كانت ماينس 1 دي كانت بقت جميله، يمكن مع كوسة لا دي خليها بلس ودي ماينس كده احسن، عشان كمان يطلع 9 ماينس 2 بوست في 7 كده مظبوطه. ها، هل الزيروز الاثنين اللي فوق ينفعوا؟ لا ده ما ينفعش، ده رايح ده. يبقى الاجابه ان الروت الوحيد هو ده، الروت الوحيد يطلع من الباكت ده، لان مش هيساوي زيرو ابدا غير مين؟ اف اوف 1 اوفر 3 هي دي اللي بزيرو. تمام؟ يبقى 3 اكس ماينس 1 ايكوال زيرو، عارفين طبعا الكلام، يعني الاكس بكام؟ ب 1 اوفر 3. يبقى ده يعتبر روت ال 1 للاسف لا، وده طبعا لا. ليه الاثنين دول لا؟ لان دول بره الايه؟ بره الدومين، يبقى الاجابه بي فقط. تمام؟ اللي عنده برضه اعتراض على اي حاجه في الحلقه يا جماعه، يا ريت اشوف التعليقات
وانت بتحل معايا خلي معاك ورقه وقلم وحل، واعمل بوز قبل السؤال وحل وشوف هيوصل معاك الدنيا ازاي، بالذات الاسئله اللي انت حاسس انها جامده، ما تحاولش تسمع حلي وخلاص، يعني خلي حلي بعد حلك مش قبليه، عشان برضو مخك يشتغل معانا شويه. اوكي زي ما انت بقى حاول تعمل بوز على السؤال وتعمله لوحدك الاول بعدين تبقى معايا. اوكي طيب عندنا هنا سيركل وفي ديامتر، مهم قوي ان ده ديامتر عشان السنتر ايه، وعندنا البي سي ب 20، البي سي مش الارك اكيد بقى، يبقى لو ارك كان قال لي اكيد، فانا هوصل كده واكتب عليه ايه 20 ودي 15، طبعا ده ترينجل رايت انجل عشان دي هاف سيركل، فبالتالي اقدر اجيب ده بايثاجورس اعتقد بيطلع 25. اشمعنى؟ عشان ده واحد من الفيموس ترينجل 3 4 5 بس بعمله تايمز ايه 5 سيميلرلي، يعني مش عارف تجيبها 25 كده هتجيبها بايثاجورس عادي روت 15 سكويرد و20 سكويرد. What is the perimeter of the triangle? Perimeter احنا اذا اتحلت يعني هتجمع بقى 25 وال20 وال15، الاسئله الجميله دي تبقى 60. اوكي؟ Pretty nice one. اوكي يا جماعه طب هنا برضو هنعمل ايه بوز وبعدين سيادتك تحل الاول لوحدك وبعدين تخليك معايا. طيب انت معايا دلوقتي نعمل دي ازاي؟ دي تريجونومتري بوضع شويه. طيب ايه المشكله؟ اول حاجه لما اقول لك ان زيرو يعني ثيتا بتوين زيرو ان 90 بيسهل لك 99% من السؤال اكيد، لان كده كل الميستيكس اللي بتحصل بسبب البوستيف والنيجاتيف والاستك رول والكلام ده ما تخافش منها كلهم بوستيف. طيب تاني حاجه ايه بقى ال1 على 1 ماينس ساين دي؟ اول حاجه لو انت مش ضعيف في التريج اللي انصحك بيه ان انت هتمسك الكالكوليتر وتعوض عن ثيتا دي مثلا ب 10 وتحسب الفاليو وبعدين تعوض في كل الاختيارات ب 10 وتجيب نفس الايه؟ الفاليو جت، يبقى هي دي الاختيار. ما تعوضش ب 30 و 60 ولا 90، لا عوض بقى ايه 10 او 70 حاجه غريبه شويه عشان ما تحصلش على نفس الفاليو باي ميستيك يعني لاي سبب. طيب نيجي بقى للايه؟ للحل الميري، احنا هنحل ميري. الاشكال الاربعه اللي هكتبهم لك دولت لما تشوفهم في السؤال التريج اللي هم 1 ماينس ساين اكس او 1 بلس ساين اكس و1 ماينس كوزاين اكس او 1 بلس كوزاين اكس، اي واحد من الاربعه دول يبان سواء في النيوميريتور او الدينومينيتور. جزء كبير من الحل انك تتعامل معاها معامله الكونجكت، تعمل فوق وتحت تايمز الكونجكت. تمام؟ يعني ايه؟ انا هعمل هنا عندي 1 ماينس ساين اكس، فمبدئيا عشان اعرف اعمل سمبليفاي هعمل دي تايمز الكونجكت اللي هو مين؟ 1 بلس ساين اكس. اوكي هي دي كمان فيها كونجكت؟ اه، اي لو انت عندك 3 بلس 4 وعملتها 3 ماينس 4 ده اسمه الكونجكت بتاعها، مش لازم يكون في رول حتى. يعني تعريف الكونجكت هو سم ديفرنس ما بين نفس الكوانتيتي، مش مهم الكوانتيتي شكلها ايه. فالمهم ده الكونجكت 1 بلس ساين 1 بلس ساين 4. ليه بقى؟ ليه؟ اللي فوق كده 1 بلس ساين ايه؟ اكس، اللي تحت لما تيجي تعملهم تايمز بعض هتبقى 1 سكويرد ماينس ساين سكويرد اكس ثيتا، وبعدين مش عارف الثيتا بتنزل مكان اكس ليه؟ عادة مش هبطلها انا عارف. نكمل تحت 1 ماينس ساين سكويرد، عارفين طبعا الريليشن الاساسيه جدا اللي هي ان ساين سكويرد ثيتا بلس كوزاين سكويرد ثيتا ايكوال كام؟ 1. فبالتالي اقدر اعوض عن 1 ماينس ساين سكويرد ثيتا بكام؟ بكوزاين سكويرد ثيتا تحت. اوكي؟ فكده المنظر ممكن اختصاره بسهوله. ده عباره عن ترمين اللي هي 1 اوفر كوزاين سكويرد وساين ثيتا اوفر كوزاين سكويرد ثيتا. طيب ده موجود فين ده؟ والله في ترمين هنا بدأوا ب 1 ايه؟ ماينس اوفر كوزاين سكويرد، شايفهم؟ فأنا بريتي شو الحل واحده في الاثنين دولت. طب الباقي هو ساين سكويرد ثيتا ولا حاجه ثانيه؟ هي اكيد دي مش ساين سكويرد ثيتا يعني. شكلها غريب. فهل هي الحاجه الثانيه دي؟ اعتقد اه. هو بالاعتقاد سعادتك يعني لا، تعالى نثبتها. يعني ايه تان ثيتا؟ تان ثيتا دي عباره عن ساين اوفر كوزاين، فالتان دي عباره عن ساين ثيتا اوفر كوزاين ثيتا. لما تعملها ديفايد بكوزاين ثيتا ثانيه، ما كده كان في كام كوزاين تحت؟ 2 كوزاين زان، يعني عملت من كوزاين فوق وتحت، يبقى دي عباره عن ساين ثيتا اوفر كوزاين سكويرد ثيتا اللي هي موجوده هنا فعلا. يبقى دي فعلا 1 اوفر كوزاين سكويرد ثيتا بلس ساين اوفر كوزاين سكويرد ثيتا، يبقى ده اختيارنا الاساسي. والاجابه تبقى ايه؟ اوكي؟
ده جيد. اجين برضه هنحاول نعمل ايه باوز، وبعدين نحل لوحدنا، وبعدين نرجع نشوف الحل. ده الاسلوب الامثل يعني عشان يبقى الفيديو مفيد لي. اوكي، فنمبر 9 بيقول لي وين فيدج سبينرز، عارفين فيدج سبينرز بتاعك بتلف دي بسرعه على رمان بالي كده وبتعمل ريليف للستريس، هي المروحه دي كنت بتعود بيها السنه اللي فاتت كتير ماليه المدرسه. طيب المهم مالها؟ قال لك وين فيرست انتروديوس تو ذا ماركت، ليوناردو ديسايدد تو سيل ذيم ان هيز توي شوب ذا نمبر اوف سبينرز هي sold every week modeled by الكلام ده. طبعا تاخد سيزون فبتزيد وبتقل شبه كواتك. Where W is the number of weeks starting the first week of February and N of W is the number of spinners sold each week in hundreds. One particular week, Leonardo realizes that these sales were greater than the sales in any other week. طبعا الكلام على كوادراتيك في الاخر، فلغه الجريتر والسمولر والجريتست والماكسيمم، تعرف ان هو عايز الفيرتكس. دايما تربط الماكسيمم والمينيمم في سؤال الكوادراتيك بكلمه الفيرتكس. فعشان تجيب الماكسيمم نمبر اوف سيلز اللي هي الان مش الدبليو، خلي بالك، اولا هتجيب الدبليو بتاعتنا، الدبليو بتاعه الماكسيمم، خليها بالازرق ولا حاجه. الدبليو عند الماكسيمم كانت بكام؟ اللي هي نيجاتيف بي اوفر 2 اي. طبعا هنا الاي بنيجاتيف 1 والبي ب 10، يبقى دي نيجاتيف 10 اوفر نيجاتيف 2، يعني عند الاسبوع الخامس، ده رقم اسبوع. كانت بكام بقى النمبر هنا؟ يبقى هعوض عن ان عن دبليو 5 في القاعده بتاعت ان، واقول ايه هنا؟ اهي هنحط دبليو 5 تبقى نيجاتيف 5 سكويرد بلس 50. طبعا سكويرد على 5 ملوش دعوه بالنيجاتيف، فدي نيجاتيف 25 ودي ايه؟ 50 تطلع 25. خلي بالك ان النمبر ده ميجرد ان ايه؟ in hundreds. يعني ايه in hundreds دي؟ يعني بتزود له كده كده زيروهين، فيبقى 2500 اتباعوا في الاسبوع اللي اتباع فيه اكبر كميه. تمام؟ خلي بالك لما اقول لك in hundreds in thousands بيبقى الكلام ده ايه؟ يعني مش جايه كده كلام للاستهلاك المحلي. برضه سؤال تاني اهو، بوز وايه؟ حاول تحله لوحدك وارجع لي تاني. بيقول لي سيلين اند ديليا ار ستاندينج ان هورزونتال تراك اند ات بوينتس اي اند دي، في الرسمه كده ريسبكتيفلي، وادانا ان الاي سي ب 1.5، وادانا اي سي ب 1.5 اهي، كان قايل حاجه 1.2 اللي هي ليا ماشي، ودي ب 1.2. اوكي، ده الهايب يعني بتاع كل واحده في البنتين دولت، مش عارف اقعدهم مش عاجبني، بس المهم ده angles between the ground density of 40 واضحه، وعايز how far apart are Cillian and Leia standing. فانا عايز كل الديستنس من A ل D، فانا هسمي مثلا دي اكس اسهلها لنفسي شويه ودي واي. ففكر في كل رايت انجل في انجل من دولت، انا عندي في ايه؟ بفكر في الانجل وسايدين. ففي ده انا عندي الاكس عاوزها اللي هي الادجيسنت بتاع الانجل، والاوبوزيت عندي، يبقى هفكر في التان هنا. هي الاوبوزيت والادجيسنت. فتان 40 بكام؟ 1.5 divided by x، يعني كده جبنا ال x ب 1.5 divided by tan 40. اوكي، وال y نفس الكلام، هيبقى tan 30 في الترينجل الثاني، انا عندي الاوبوزيت بتاع ال 30 1.2، والادجيسنت ال y، يبقى برضو ال y هنا اعتقد دي معروفه، دي عشان ده 1.2 ده 36، فدي 1.2 ده 3. ممكن تعملها كده او تجيبها بالكالكليتر برضو. كده كده انا هجمع اكس بلس واي، فاكس بلس واي بكام؟ ده محتاج كالكليتر عشان 1040 بس. تعالى نشوف الكالكليتر بيقول ايه. افتح يا كالكليتر. بس هنظبطه كده، خليك معايا. عندي كام؟ عندي 1.5، طبعا تتاكد انه مظبوط على الدجري، 1.5 فوق وتحت 1040، ومعانا بلس 1.2 سكوير روت اوف 3 اند ذاتس ات، تطلع 3.866 متفصله لنمبر اي بالظبط. يعني هو سؤال تريج، الرسمه شكلها غريب، البنات شكلها وحش كده، مش عارف حسيت ان هم
ما ناموش كويس، بس الحل ما فيهوش مشاكل يعني، حل سهل، شغل على فرانجلين عادي زي اللي كان بيجي حتى في است 1 ساعات. يلا بينا السؤال اللي بعديه، برضه هنعمل ايه؟ بوز وبعدين عايزين بقى كل مره وخلي. طيب بيقول لي consider the function of f defined by الكلام ده، where m is a real number والجراف has a y intercept at 2. يعني ايه كلمه y intercept at 2؟ يعني f of 0 equal to، يعني y intercept معناها x ب 0. طب الجمله دي مفيده، f of 0 نعوض ب 0 يا عم، لما تعوض ب 0 ف f of 0 ده هيبقى 0 وهيبقى negative 3m بس minus 1 بيقلي ب 2. ون سولف فور ام، يبقى كده جبنا الانون اللي في السؤال دي ب 3، يعني ام بكام؟ بنيجاتيف 1. هذا رائع. يبقى 8 اوف اكس هنحط الام بنيجاتيف 1، يبقى دي عباره عن نيجاتيف 2 تايمز اكس كيوبد. هنا بنيجاتيف 1 تبقى 3، 3 ماينس 1 بكام؟ ب 2. هو عايز مين؟ عايز اف اوف 1، يبقى هنشيل اكس ونعوض عنها ب 1، تبقى نيجاتيف 2 تايمز 1 بلس كام؟ 2. والانسر ايه؟ 0. يبقى الاجابه سي اللي هي 0. سؤال ظريف، والفانكشن اللي فيها انونز دي يعني تبقى اسئله فيها حركه ولكن مش صعبه ان شاء الله في الحل في الامتحان، ما تاخدش وقت. اوكي this is a nice question برضه، نمبر 12 بيقول لي if y varies directly with z and inversely with v. يعني ايه y varies directly with z؟ لما اقول على حاجه varies directly يبقى الحاجه دي varies مع z كده، او equal constant times z. ولما اقول ان هي بارز مع v معناها ان الواي بارز مع 1 over v عشان inversely. تمام؟ لما نحط الاثنين دول مع بعض يبقى y بارز مع z over v. طبعا المفروض هنا هو يعني دقيق، كان قال ان y بارز directly as z when v is constant and بارز inversely with v when z is constant. المفروض تتكلم كده عشان تبقى الكلام علميا صح يعني، ولكن هنعديها احنا زي الفل في الحاجات دي يعني، ما جاتش على دي. المنظر ده which the following could be correct about the acceleration of a z، يعني دي معناها ان y equal constant ايا كان k دي constant times z over v. ده معنى الجمله اللي انتهينا عليها. دي مش موجوده في الاجابات مش قوي، لان هو مش عايز y وعايز z isolated، عايز z acceleration of z. فهنعمل cross multiplication isolate z، يبقى vy equal constant times z، يعني z هنا هي عباره عن v تايمز y وفيها كونستانت تحت بقى او فوق، دي على بعضها، على بعضها دي كونستانت، على بعضها ايه؟ كونستانت. فاي كونستانت تايمز v وy يبقى صح، فما فيش غير واحده بس اللي هي اول واحده ايه؟ دي كونستانت 3 كان k 1 over 3 يعني، ف 1 over k تبقى هي البوزيتيف 3 دي. وانما بعد كده هتلاقي y فوق وv تحت او العكس او بلس بعد كده هجس. الصح كده ايه؟ على وضع السؤال بالمنظر ده. السؤال طبعا صياغته محتاجه تعديل بس يعني يعدي. مدينا نمبر 13 وبيقول لي روت وروت وده يبقى ايه بي بكام؟ فدي بتغلي ان احنا نعمل ايه؟ سكويرنج للجزء ده. السكوير طبعا عشان ده ترمين بلس بعض هتعمل لهم سكوير، يبقى 4.6 الاخرى هتعملها سكوير. السكوير بتاع ده هيبقى فيرست باور 2 وسكند باور 2 دول من غير روت. وفي النص فيرست تايمز سكند تايمز 2 يبقى روت واي بي تحتيه، ودي 4.6 سكوير ما اعرفش بكام. اي بلس بي عارفها بكام، فودي الاي والبي الناحيه الثانيه على هيئه 13 بوينت كذا. يبقى 2 روت اي بي هي دي. ده شغل كده هنعمله في الاخر، وهودي لها الاي بي بالمنظر ده 13.46 بدل بكتب ماينس اي ماينس بي، لان الاي بلس بي في الجيفن فوق موجودة. تمام؟ آخر ستيب عشان تبقى روت اي بي، لا مش آخر ستيب لسه ستيبين، هنعمل ديفايد باي 2 وبعدين نعمل سكويرنج. زحمة؟ تعالى نعملهم كده، أدي اي بي ايكوال ده كله ديفايد باي 2. أنا بحب دايماً أعمل الإيه الستيب بتاعة الكالكوليشن في آخر حاجة. يبقى الاي بي هي هنعمل سكوير للاثنين، فين ديفايد باي 2 ما كتبتش أصلاً. هنعمل سكوير للاثنين وهم ديفايد باي 2 كده. اوكي؟ يبقى هكتب ده كله على الكالكيتر كده 4.6 وسكويرد وماينس 13.46 اوفر 2 واعمل كل ده
باور 2 يبقى جبنا الاي بي اللي هي عايزها، واسيب بقى الهبد والرزع ده على الكالكوليتر. ماشي، نفتح براكت جوه فراكشن ونكتب فيه 4.6 squared minus 13.46 all over 2 وهنا all squared، وتطلع كام يا عمو؟ 14.8 اخر تشويس. اوكي، يعني سؤال محترم، سؤال جيد في الامتحانات اللي من النوع ده، ما فيهوش مشكله، ما عنديش عليه تعليق. كويس، خليت كله كده برضه. Give it a try first. Okay, number 14 is a nice word problem. بيقول لي in a certain country, the ratio of male individuals who got infected by the COVID-19 virus to the female individuals who got infected by the same virus is 60 to 4. مش عارف هو كتبها 60 to 4، ما كان كتب 3 to 2 يعني، مش كتبها ليه سيميلس فورم، ده غريبة في الصياغة يعني. Moreover, it was observed that only 9% of males and 5% of females who got infected by the virus got severe symptoms. يعني كمان الريشيو دي مش كلهم بيجي لهم اعراض يعني، بس 9% و 5%. طبعا 9% من الميلز، يعني الميلز بيظهر عليهم اعراض اكتر، هم نسبه احتمال الاصابه اكبر كمان. طيب if the number of COVID-19 cases in the country is 1200 how many females؟ فالفيميلز بالنسبه للناس اللي بيصابوا في المصابين متقسمين 6 to 4. يعني لو قلنا الميل 6x والفيميل 4x، فالصم بتاع الاثنين 1200، ده اللي جالهم ايه؟ الفيروس. طبعا الفيميل اللي جالهم هم ال 4x، نجيب الاكس الاول، دول 10x ب 1200، يبقى الاكس ب 120، يبقى الفيميلز كلهم كام اكس؟ 4x يعني 480. ده اللي عندهم الفيروس بس مش عليهم اعراض. اللي عليهم اعراض في الفيميلز بيبقوا كام؟ 5% من العدد ده. 5% of الفيميلز نحسبها بقى، نشوفها بكام دي. اوكي، فاعتقد هتطلع 24. برضه محتاج الكالكليتر، بس هي 0 رايح مع 0. طبعا ديفايد دي ب 2 و 48 ديفايد ب 2 ب 24 تبقى اي. اوكي، برضه هتعمل بوز وبعدين تخليك معايا، حاول تعمل كده كل سؤال. Which of the following is equal to الكلام ده برضو عندي powers. تاني مرة تيجي powers، جت في أول واحدة تقريبا أو كان تاني سؤال، وعايز simplify ده. ما تحاولش تستخدم كالكيتور هنا، بورك كبير قوي على الكالكيتور إنه يفهمها، وممكن يفهمها بس يعني مش أي حاجة يعني. الحل مش صعب، بس محتاج إن إحنا نخلي البيزس كلها برايم الأول. فالبيز اللي مش برايم الوحيدة اللي تحت هي 25، هنخليها برايم، خليها 5 باور 2. يعني دي 5 باور 202. طبعا ما ينفعش تجمع الباورات فوق لان دي بلس في النص. لو كانت تايمز كنا جمعنا الباورات فوق عادي، بس هنا لا. تحت 5 باور 2 باور 100 تمام؟ 25 في حد ذاتها 5 سكويرد، وباور 100 يبقى 5 باور 200. هنعمل سمبليفاي ده ازاي؟ هنعمل ديفايدد باي الكومن فاكتور اللي هو 5 باور 200 واقل باور ظهر. هنعمل divided by 5 باور، اقل باور قدامنا فوق وتحت. هتلاقي السؤال خلص ازاي؟ دي divided 5 باور 200 اهي، دي بقى divided، يبقى دي هتعمل فيها ماينس في الباور. 5 باور 200 and 2 ماينس 200 يعني 5 باور 2 بس. الباور ماينس الباور، ودي 5 باور 200 divided اختها بالظبط تبقى ب 1، وتحت 1 يعني الاجابه كلها 25 بلس 1 يعني 26 اوفر 1، فخلصت 26 من غير كالكيتر ولا يحزن. اوكي، مش عارف لو كانت طلعت الكتب دي هيقول لك ايه يعني. يبقى حاولوا وقولوا لي تطلع ايه. يا مسا نمبر 16 بيقول لي each day Jack's donut shop start with 100 donuts، بيبدا ب 100 الصبح بيعملهم ويسيبهم بقى معرضين. يتوقع يبيعهم كلهم، بس لما بيعمل بدل اللي باعه، بس مش قده طبعا عشان يضمن انه يقفل بالليل ما يسيبش حاجه تبات. فقال لك through the day some donuts are sold some are discarded، عندهم يعني لما بتقدم شويه ف
في امريكا بيرموا الحاجه اللي بتقدم في العرض، احنا عندنا لا، لو بيتت بنبيعها عادي. And some more is made according to the following principle. تمام؟ ازاي بقى البرنسبل ده؟ قال لك for every three donuts sold، لما يبيع ثلاثه one more is made، يعني لو باع مثلا سته بيعمل اثنين، او باع 30 يعمل 10 كده. اوكي؟ لكل ثلاثه بتتباع بيعمل واحده. طيب. If one on a particular day Jack sold M، باع M يبقى هيعمل كام واحده؟ هيعمل تلت العدد اللي باعه اللي هو تلت M. طيب وديسكارد دي دونتس رماهم عشان عارفينه ولا مششوا اي حاجه، وانتهى معاه اليوم اند ذا داي وذ زيرو دونتس ليفت. وذ ذا فولوينج جيف ذا كوركت ريليشن بتوين ام اند دي، ام اللي قلنا اللي باعه ودي اللي رماه. هو بدا اليوم معاه كام؟ معاه 100. العدد ده باع منه 100 يعني ناقص 100، بس عمل مكانهم ايه؟ عمل مكانهم ثلث هذا العدد يعني ام اوفر 3. يعني ده زاد، وبعدين رمى دي فالناتج زيرو، ما بقاش معاه حاجه. انا كل اللي انا عايزه ريليشن بتوين ام ودي، مش عايز ال1 اوفر 3 دي. فهبسط الاكسبريشن كله بان انا اعمل الصف ده تايمز 3. لما تعمل تايمز 3 هنا تبقى دي 300، وتعمل تايمز 3 هنا تبقى 3 ام، وهنا تبقى ام، وهنا 3 ايه دي. وبقى سؤال اكسبريشن عادي بقى، اودي الامات والديهات الناحيه الثانيه، دول ام، دول يعتبروا 2 ام، و 3 دي تروح هناك بالبوستيف تبقى بلس 3 دي، وبس 2 ام بلس 3 دي اللي هي اول واحده. سؤال فيه يعني كلام، انما كاكويشن مش جامده، بس خلي بالكم لان في كتير بيترجموا ام و 3 ام في البدايه فبيختاروا حاجه ثانيه. هو اللي اتعمل تلت اللي ايه؟ تلت اللي اتباع. اوكي؟ سؤال تاني برضو هنبوز و give it a try first. طيب بقى لي consider the set فيها 1, 2, 3, 4, 5, 6 elements whose elements are arranged in increasing order and A and B are real numbers. If the median of this set above is 12, which of the following is a possible value of B? Mean possible value of B. فايه اللي بيحصل؟ هم مترتبين in increasing order. خلي بالك انا ما قاليش strictly increasing، لو هيقولوا كلمه strictly اعتقد في الامتحان ده مره جايه، بس هنا ما قالش strictly، يعني ممكن يكون قد بعض او بتزيد، بس اكيد مش بتقل. يعني A و B ممكن يكونوا equal ما فيش مانع، او B تكون زي 20 او A تكون زي 7 ما عنديش مانع. كلمة ان الميديان، الميديان هو اللي في النص، فاللي في النص هنا تو فاليوز اللي هي 7 والاي، قبلهم 2 وبعدهم 2 وهم اللي في النص، فالميديان هيبقى افريج التو فاليوز دي، ف 7 بلس اي اوفر 2 ب 12 واقدر اجيب هنا الاي، مش هحتاجها قوي ولكن هتديني يعني البي فين. ف 7 بلس اي ايكوال 24، معنى كده ان الاي ب 17. البي مالها بقى؟ البي عشان دي انكريزنج اوردر فهي هتكون اكبر من الاي اللي هي 17، واصغر منه الايكوال برضه مين؟ ال 20. فدولت بوسيبل فاليوز للبي، بس طبعا مش هتكون واطيه قوي لحد الاي ما تجيش. تمام؟ فيبقى الاجابه هنا 2 و 3 الاثنين شغالين 20 و 17. اوكي؟ طيب نمبر 18 هنا فيها يعني سؤال من الاسئله الجامده جدا في الامتحان، كان اجمدهم في الامتحان ده مميز بيه. بيقول لي let b f of b is a function defined by first degree d where k is a real number for which is the following او values of k مش عارف جبت following دي منين whatever the line d اللي هو y equal 1 ده horizontal line طبعا بينترسكت ده في 4 distinct points. طيب معنى ان line intersect function معناها انك تحلهم مع بعض يطلع اربع حلول. يعني ايه احلهم مع بعض دي؟ يعني اكتب اكس باور 4، انا بحل كوادراتك بالعافيه تقول لي باور 4. طيب ازاي نحل دي نخليها زيرو ايكويشن؟ ادي باور 4 ماينس 3 كي ماينس كي ماينس 3 مش عارف جبت كام منين 3 اكس سكويرد ماينس كي ماينس 1 ايكوال زيرو. طيب دي كده كده الكونستنت، خلي بالك بعضها كده ماينس كي ماينس 1 دي. يبقى الـ A كانها بـ 1 والـ B بـ -3 والـ C بده. نكتب الفورمولا على أساس
ان الفاليو بتاعي اسمه اكس سكويرد، يعني انا باصص لدي ان هي عباره عن اكس سكويرد اول سكويرد معاها 3 واكس سكويرد ده فاليو الثاني ومعاها الكونستانت اللي هو مين كي بلس 1 ده جوه البراكت. تمام، فده الكونستانت وده ال 3 ده اللي هي البي والاي 1 البي نيجاتيف 3 طبعا. طيب نحلها ازاي بقى؟ فاكرين الفورمولا هوبفلي هيبقى الفاليبل بتاع اكس سكويرد ده عباره عن نيجاتيف بي بلس او ماينس 3 تي. فنيجاتيف بي هنا يعني 3 بلس او ماينس روت بي سكويرد ب 9 ماينس 4 تايمز الكلام ده اللي هو نيجاتيف وكي ونيجاتيف 1 يعني بلس كي تايمز 4 بلس 4 تمام اللي هي ماينس 4 اي سي اوفر 2 اي اللي هي بكام؟ بتو بس. طيب انا هنا عندي مشكلتين، عشان يطلع اربع حلول هو عايز 4 ديستينكت بوينت لازم ده يطلع لي 4 سوليوشنز، وده مش هيحصل الا لو كان الاكس سكويرد بيكمل حاجه بوزيتيف، او معنى صح حاجتين بوزيتيف، يعني لازم 3 باي بلس الراديكال يكون بوزيتيف، لازم 3 ماينس الراديكال يكون بوزيتيف. 3 بلس الراديكال انا اضمن لك انها بوزيتيف لو الراديكال موجود اساسا، و3 ماينس الراديكال ده الشرط لازم تحله. يعني ايه حته فيها فهم دي؟ لازم 3 ماينس الراديكال ده، الراديكال ده بتاعتي كام؟ يعتبر 16 بلس 4 كي، لازم يكون ده بوزيتيف فاليو، ما ينفعش حتى زيرو، لازم بوزيتيف، لان لو بزيرو هيطلع حلين اثنين بس. تاني حاجه ان الراديكال اصلا يكون متعرف، يعني لازم الاندر الراديكال اللي هي ال9 وال4 وال4 كي كلهم على بعضهم يكونوا حاجه بوزيتيف، ولا يبقى تحتيه نيجاتيف الراديكال ده ويطلع ايات وكومبلكس وليله مش عايزها، انا عايز بوينتس اشوفها، يبقى عايز ريل سوليوشنز. يبقى لازم ال 13 اللي هي الاندر راديكال مع ال 4 كي مالهم يكونوا كمان بوزيتيف. طب هنحل التو انيكواليتيز دولت بالراحه كده ونشوف الكي ما بين كام وكام. فهنا ال 4 كي هتكون جريتر ذان نيجاتيف 13، يعني الكي هتكون مور ذان نيجاتيف 13 اوفر 4 اللي هي تقريبا نيجاتيف 3.25. تمام؟ فانا عايز حل للكي تكون فاليو اكبر من النيجاتيف 3 بوينت ايه 25، يعني تقريبا كلهم ما عدا اول واحده. ماشي، الثانيه هنحلها ازاي؟ هودي برضه الراديكال في الناحيه لوحده، يبقى 3 جريتر ذان ده من ايزوليت الراديكال، وبعدين بعمل باور 2 تبقى 9 جريتر ذان ده، كويس ان ايه ما فيش ترمات كتير هنا. هنودي ال 16 هناك بالنيجاتيف تبقى نيجاتيف 4 وده 4 كي، والكي مالها؟ تبقى لسه نيجاتيف 1. ادي الشرط الثاني. يبقى كده فهمت من الشرطين يا جماعه ان K هتكون مور ذان النيجاتيف 3.25. معلش خط جميل جدا انا عارف، معقدني انا شخصيا. والثانيه نيجاتيف 1، انا عايز K في الحته دي. مين في الاجابات في الحته دي؟ ما عنديش غير مين؟ غير B. سؤال محترم جدا، يعني اللي حطه حلو، بس يعني هو تقل شويه في موضوع ان Y equal 1، لو خلاها Y equal 0 كان بقى دمه اخف شويه، بس ماشي. سؤال جيد ما انكرش، ولكن يعني ما اعتقدش طالب هيحله في الامتحان بسهوله. طبعا في عندنا طلبه ما شاء الله عليهم، بس برضو يعني فيري هارد تيست لو جاء سؤال انت ثلاثه زي كده فيه مثلا. اوكي نشوف اللي بعديها. بيقول لي ذا برودكت اوف 3 كونسيكتيف انتجرز ار ايكوال تو ذا ميدل انتجر. السؤال ده حاسس ان فزوره هتحل اورال في الامتحان، لو انت واد مصحصح هتعملها زيرو وتخلص، ما اكيد فيهم زيرو، يعني الزيرو ده هو اللي في النص. تمام، فالاجابه هتبقى ايه؟ نيجاتيف 1 بقى اللي هي ايه؟ سي. ليه يا عم؟ لان هم 3 4 الزيرو هو اللي في النص، نيجاتيف 1 1. ما هو مش هيحصل ان الثلاثه برودكت بتاعتهم يطلع اللي في النص الا ما يكون الزيرو حاضر في الموضوع، يبقى الزيرو هو اللي في النص. هيبقى اصغر واحد في الثلاثه، هم قال لك ان هم كونسيكتيف ما قالش ان بوزيتيف، يبقى اصغرهم هو النيجاتيف 1. وطبعا بيتكلم بكلمه انتجرز، يعني مش عارف انا حاطط السؤال ازاي انتجر وحاطط لي الاختيارين دولت، يعني اكيد اي طالب هيستثنيهم وهيفكر في النيجاتيف 1 و0 1 على طول. تمام؟ فالانتجر ما ينفعش فيه روت 2 طبعا، ولا نيجاتيف روت 2 ولا بوست ولا الكلام ده. فيبقى ايه هم ثلاث اعداد اللي ورا بعض؟ نيجاتيف 1 و0 1 والبرودكت بتاعهم 0 اللي هو الميدل تيرم، يبقى كده الكلام صح، مش محتاج ايكويجن متهيألي. فكر في السؤال ده، هتبوظ هيطلع عينك فيه شويه، وبعدين هنشوف هنبص عليه ازاي. يعني انا بعتبر السؤال ده من اسخف الاسئله اللي في الامتحان، والمهم الريبورت بتاع الاست سوري
الريبورت بتاع الاس تحط السؤال كان يعني ايه من مميزات الامتحان اللي فيه سؤال زي كده يعني، وبصيت على الريبورتات بتاعت الدوكيومنتس بتاعت التيتشرز حاطينهم متفاخرين بالسؤال ده ليه مش عارف. المهم هو بيتكلم على 3 بوينتس هنا ديستينكت بوينتس على ستريت لاين، على ان ذا بلان باس ثرو ذا لاين كذا كذا، لاين معدي على التلاته يعني التلاته كولينير، كولينير يعني اون ذا سيم ستريت لاين يعني سيم سلوب لاي اثنين فيهم، يعني سيم سلوب لاي اثنين فيهم. فانا هجيب السلوب، عارفين السلوب طبعا y2 minus y1 over x2 minus x1، هات السلوب مرتين، ولكن عشان عندي كذا طريقه لكتابه الاسلوب ده هحاول اغش من مكتوب في الاختيارات عشان اسهل على نفسي توصل بسرعه. فانا شايف عندي مثلا ايه، هل حد شايف اف ماينس بي في اي حته؟ ما فيش اف ماينس بي، فانا هختار الدي ماينس بي مثلا انا شايفها كذا مره، او الاف ماينس دي برضو شايفها كذا مره، تمام؟ فهنختار دي كده دي ماينس بي يبقى اوفر مين؟ اوفر سي ماينس اي، ده السلوب. هات السلوب بقى بطريقه ثانيه، هختار اف ماينس دي المره دي عشان اف ماينس بي مش موجوده اصلا في الاختيارات، فما ما تخشش في حاجات تتوهك. اف ماينس دي ادي تشويس اوفر اي ماينس سي. والله لو لقيت حاجه مكتوبه كده، هل فوق مكتوبه كده؟ تعال نبص عليها كده، دي ماينس بي اوفر اف ماينس دي، هو انا هعكس الاشاره، لو عكسها فوق وتحت مش قضيه، ولو قلب كله مش قضيه. ايه رايك في اللي فوق دي؟ انا شايف اللي فوق صح وزي الفل ما فيهاش حاجه، بس هو عايز اكسبشن، خلي بالك هو عايز اكسبت، يعني هم كلهم زي الفل، هم كلهم صح ما عدا واحده، يبقى انا عايز واحده تخلف عن دول بقى. طيب ايه رايك لو احنا ودينا يعني رش منهم للناحيه الثانيه مقلوبه وتبقى تايمز عشان نحصل على شكل بي او سي كده؟ فانا هودي دي مقلوبه الناحيه دي، ادي دي ماينس بي اوفر سي ماينس اي تايمز، وقام جاي اقلب بقى دي تبقى اي ماينس سي فوق واف ماينس دي هي اللي تحت. اوعى تلخبط في العكس، دي اكيد 1 صحيحه. هل دي هي بي بالظبط؟ دي ماينس بي وسي ماينس اي فوق، في فرق اشاره فوق. طب وتحت؟ لو فرق اشاره تحت ما عملش حاجه. في عندي دي ماينس بي فرق اشاره تحت فعلا، واي ماينس سي بقت سي ماينس اي، فرق اشارتين تحت. لا يبقى هي دي اللي غلط، دي اللي غلط، يبقى الاجابه دي. ليه؟ هي فرق اشاره بس، الكلام ده المفروض حسبته كده بنجري ب 1. ليه؟ لان اي ماينس سي وسي ماينس اي الاثنين معكوسين، شايفهم؟ لو عكس الاثنين دول بس زي الفل ما عنديش مشكله، انما هو عكس واحده ثالثه كمان، عكس الدي ماينس اف خلى اف ماينس دي، فلا كده بقى ثلاث اشارات اتلعبت معاهم، يبقى المحصله فيها نيجاتيف. طبعا لو الاثنين نيجاتيف بس كانهم بوزيتيف، انما ثلاثه لا. هتلاقي الباقيين بقى اختصارا هم ايه؟ نفس الكلام، يعني واحده الناحيه الثانيه بالنيجاتيف، وواحده بالنيجاتيف وطبعا وفيها لعبه اشاره سهلين، انما كده الاجابه بي. خلي بالك السؤال ده غلسته طبعا في طريقه الحروف الكتير قوي دي تزغل العين. ان اديشن اغلس حاجه فيه كلمه اكسبت دي، يعني ممكن انت تفتكر ان هي صح، مين تلاقي نفسك اخترت ايه عشان هي صح، وهي صح فعلا بس هو عايز الغلط. اوكي، consider the parabola of equation كذا whose the coordinate of the midpoint of the segment joining the x-intercept of the parabola كام؟ بص يا جماعه، midpoint joining الx-intercept، متخيل يعني ايه parabola كده؟ قطع x-axis مرتين، مره هنا ومره هنا، وعايز midpoint هنا. فالmidpoint دي x-intercept يعني موجود على x-axis، اللي موجود على الاكس اكسس تبقى الواي بتاعته بزيرو، فالاجابه هتكون يا دي يا دي، عشان الواي بزيرو لازم. ومش بس كده، دي دايركتلي اباف مين؟ اباف الفيرتكس، يعني دي فين بالظبط البوينت دي؟ دي عند نيجاتيف بي اوفر 2 اي، دي الاكس بتاعت الفيرتكس، لازم تتخيلها كده. فنيجاتيف بي اوفر 2 اي بالنسبه للبتاع اللي فوق دي هتبقى نيجاتيف 22 اوفر 2، يعني عند نيجاتيف 11. طالما دي نيجاتيف 11 يبقى هي دي اللي صح، اللي فيها نيجاتيف 11 اند 0، a point on x axis وبالظبط between ال 2 اللي هي الفيرتكس، يعني between ال 2 x intercept في الميد بوينت بتاعتهم. تمام؟ اوكي. بيقول لي in a certain company 400 employees 70% wear face mask all the times. Out of those who do not wear, اللي هم 30% بقى، 15% got diseases.
out of those who do wear, only 5% got disease. يعني اللي ما بيلبسوش الماسك جالهم الفيروس كم واحد 15%. اللي بيلبسوه جالهم برضو بس 5% بس. إذا اخترت امريكي بقى من الكمباني, إيه probability that he or she got the disease؟ أنا ما يهمنيش بقى هم كلهم 400, أنا مش عارف بالبرسنتات. عايز الشعب 400 مفيش مشكلة. فإحنا عندنا اثنين من ال يعني عينتين من اللي جالهم الـ A الفيروس. عينة من الـ 70% كام؟ الـ 70% جاء للفيروس فيهم عشان هم بيلبسوا الماسك فجالهم 5% بس. In addition من الباقيين اللي هم كام؟ الـ 30% بقى. فين 30% دي؟ مش مكتوبة, بس طبعا طالما 70% بيوري الماسك يبقى الباقي مش بيوري الماسك اللي هم 30%. مالهم ال 30 دولت في 15% got the disease اللي هم مش بيلبسوا الماسك, يبقى دولت تايمز 15%. تمام؟ يبقى ده بلس ده المفروض يديني نسبة الايه؟ الناس كلها كام؟ مش لازم بقى اعمل 400 في حاجة, انا عايز في اخر probability. عايز تعمل دي من 400 ودي من 400 ديفايد 400 ما هي هي يعني مش هتفرق. تعالى نحسبها كام؟ That's we need a calculator. يبقى 0.7 هناخد منها 0.05 ونزود عليهم 0.3 times 0.15. How much is that? تطلع 2 over 25 يعني about 0.08. يبقى الإجابة كام؟ B. اوكي, فما تستغربش ان ال 400 هنا ما استخدمتش في حاجة. كنا هنستخدمها لو عايز عددهم كم بني آدم, انما مش عايز العدد, عايز البروبابيلتي. خلاص مش مهم عددهم كام. اوكي, بص على الجراف ده. Give it a try برضو وحاول تعمل pause وبعدين نشوفها. بيقول لي عندنا adjacent graph اللي هو ده, ده ال given في الجراف ده ماله بتاع function اسمها f, والجراف بتاع function ده he obtained by translating the graph f بالمنظر ده. ال translation لما يكون a و b, ده translation يعني horizontal و vertical, مش هيعمل flipping يعني ايه, هيفضل رجله اليمين دي نزل تحت والشمال طلع لفوق كده. فهو اكيد مش ده, اكيد مش ده, مش هيحصل flipping. translation بيحافظ على الشيب in a whole يعني. و for some real numbers a و b which is the following can not, خلاص يبقى اللي احنا اخترناه can not be, يبقى بيسأل برضه بالنفي, يبقى هي دي ما تنفعش يحصل العكس بين الايه دي ودي. هو يشمل يمين فوق تحت كانك بتمسح بيه البورد كده ولا حاجه, ولكن مش هيتقلب كاتجاه. الترانسليشن بيحافظ على الدايركشن دايما, بيخليها كده حاجه تتحرك بارلل لنفسها. فدي سهله نوعا ما, بس مليانه جرافات بس ما فيهاش حاجه. نيجي لدي. بيقول لي if the function defined by كذا for which of the following values of x does ده equal f of x نفسها. يعني تعوض بال f of x جوه ال f of x تطلع f of x كانك ما عوضتش فيها. امتى؟ امتى ده يكون هو ده؟ ففي الحاله دي انا بحب لما اشوف رمز f of x عشان اسهل على نفسي الكتابه, اكتب ال f of x تاني, اكتبها هي هي تاني, واقول لنفسي ايه؟ انا هاخد كل ده كده احط مكان x دي. تمام؟ يعني هيبقى 2 تايمز ال 2x بلس 1 كيوبد, تمام؟ ماين بلس 1 اول كيوبد ايكوال f اوف x بقى العاديه اللي هي 2x بلس 1 والباور 3. اوكي؟ طبعا ده يقتصر عادي, 3 تروح مع 3 وهتلاقي بعد كده شلنا 1 من ناحيتين وشلنا 2 من ناحيتين, هترسل ان 2x بلس 1 باور 3 امتى تكون هي هي الاكس؟ ده السؤال في ابسط صوره يعني. ما تحاولش تفك باور 3 طبعا, ما هتعمل ايه؟ هتعوض بالفاليوز دي على طول لحد ما تلاقي واحده تنفع. فانا هعوض بنيجاتيف 2 مثلا, نيجاتيف 2 تايمز 2 يعني نيجاتيف 4 بلس 1 نيجاتيف 3 نيجاتيف 6 كيوب, ده اكيد مالهاش دعوه بنيجاتيف 2, يبقى دي غلط. طب نعوض بزيرو سهل؟ لا, هتطلع 0 ايكوال 1 غلط. طب عوض بنيجاتيف 1؟ انا مستبعد تعوض ب 1 طبعا, لان اي حاجه بص اكيد كتير قوي, هي غالبا نيجاتيف 1. هنعوض بنيجاتيف 1 تطلع دي نيجاتيف 1 باور 3 والثانيه نيجاتيف 1 تطلع صح. يبقى ليه دي اللي صح؟ عشان هنا لو حطيت نيجاتيف 1 2 تايمز نيجاتيف 1 يعني نيجاتيف 2 بلس 1 بكام؟ بكام؟ نيجاتيف 1 بنيجاتيف 2 بلس 1 يعني
يعني نيجاتيف 1 نيجاتيف 1 باور 3 بكام؟ بنيجاتيف 1. يبقى الاكس اللي هي نيجاتيف 1 صح. وخلصت على كده. حركه ان انا اكتب الفانكشن الثاني دي مفيده جدا لما يكون عندي اف اوف اف اوف اكس، دايما بتسهل الدنيا جدا جدا جدا. نمبر 25 بيقول لي the range of the function defined by كذا is a بص absolute value جواها كتاكيت عمره ما هيكون نيجاتيف، عمره ما هيكون ايه الفاليو بتاعته نيجاتيف، ممكن يكون زيرو طبعا، ده ممكن يكون زيرو اكس ب1 بسهوله، بس عمره ما هينزل تحت كده. فده مينيمم، المينيمم موجود بكام؟ المينيمم بزيرو بتاع دي، هتزود لها 2 اللي بره يطلع كله مينيمم 2، مينيمم 2 يعني 2 ممكن تحصل بس مش هيحصل اقل منها. فبالتالي الرسمه هتبدا من 2 وطالع لفوق، يعني ال f of x هنا هتبقى من 2 وطالع more than 2. اللي more than 2 هنا دي يبقى الابسوليت مهما كان اللي جواه مش هي، خليه كانه كله هو غالبا بيكون بزيرو يعني. اللي طبعا لو جوه مثلا كانت بلس يبقى اقل حاجه ليها 1 حاله ثانيه دي. انما على الوضع ده طبعا ممكن تكون بزيرو، يبقى مش ممكن تكون اقل من كده ابدا، حتى لو بنوصل نجري مليون جوه الابسوليت، الابسوليت بتاعها طبعا بيبقى بوزيتيف. اوكي؟ يبقى ايه كانها 0 بلس 2 بالظبط او اكتر يعني من 2 وطالع. نمبر 26 يا مسهل بيقول لي ايه؟ بيقول لي a circle inscribed in ايه؟ a square. ويعني ايه inscribed in a square؟ هي اللي جوه. و has an area of 36 by the circle طبعا. What is the length of the diagonal of the square؟ فتخيل كده ادي سيركل جوه السكوير، يعني السيركل اهي والسكوير براها حاجه كده، معلش برسم بايدي يعني عشان السرعه. تمام. طبعا هنا السيركل لما تكون الاريا 36 باي، عارفين نقول الاريا السيركل اللي هو باي ار سكوير، يعني ار سكوير ب 36 which is means ان ار بكام؟ ب 6. لو ار ب 6 ده 6، يبقى سايد السكوير بكام؟ ما ده 6 برضه وده 6 برضه، يبقى السايد كله بكام؟ ب 12 مش كده؟ هو عايز السايد؟ لا هو عايز الدياجنال. طيب الدياجنال بكام بقى؟ اي سايد 12 ب 12، يبقى ده كام؟ عارفين ال 45 45 ترينجل ها؟ اكس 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 ال 2، فده 12 12 روت 2، يبقى الاجابه 12 روت 2. 12 روت 2 اعتقد هتكون دي، مش هينفع حاجه ثانيه. اهي 12 روت 2 هي 16.97 فعلا. تمام. اللي بعدها بيقول لي f of x equal الكلام ده which of the following is also equal to f of x. مين في دولت برضه equal لمين؟ ل f of x. طيب في حاجات انا مستبعدها تكون اف اوف اكس خالص خالص. مين؟ اول واحده استحاله، لان دي اكيد ترانسليشن في الاتجاه البوستر فدي غلط، ودي ترانسليشن في الاتجاه النيجاتيف اكيد غلط. الاخيره دي حصل ريفليكشن وبعد كده اتزقت بترانسليشن اسمه اف اوف 4، دي ممكن تكون حاجه لو اف اوف 4 دي، لا مش ممكن مهما كانت، لان ده f of x قلبت اصلا فده بقت بصل تحت، فدي استحاله تكون هي اللي فوق جرافيكال، يعني دي مستحيل. يبقى انا بفكر في واحده من الاثنين دول، فانا هحسب واحده منهم، هنحسب واحده منهم. تمام. f of عفريت بتعوض عن x بالعفريت ده، فهنحسبها. لو طلعت صح يبقى هي، لو طلعت غلط يبقى الثانيه. تمام. هنحسب اول واحده، يعني ايه f of 2 minus x؟ يعني بعوض مكان x قلنا بايه؟ ب 2 ماينس اكس، هنحطها مكان الاكس دي ومكان الاكس دي، يعني هتبقى دي 2 ماينس اكس اول سكويرد ماينس 4 تايمز 2 ماينس اكس بلس 1. لو طلعت دي هي هي في الاخر الاصل يبقى كده خلاص هي دي. تعال نفك ونشوف. فك دي 4 ماينس 4 اكس بلس اكس سكويرد، وفك دي نيجاتيف 8 بلس 8 اكس مش كده بلس 1. لو جمعنا في اكس سكويرد واحده فعلا وعندي 8 ماينس 4 يبقى عندي كمان بلس 4 هنا، دي بلس 4 يبقى كده شكلها غلط. وعندي 1 و 4 5، لا دي بعيده خالص، دي بعيده خالص، يبقى اكيد مش دي.
مش دي، يبقى الغالب اجابه سي. لو انت مش مطمن عشان احنا مش في الامتحان هنحسبها، انما لو في الامتحان اطمن، يعني هي الثالثه ما تضيعش فيها وقت يعني. تعال نحسبها دلوقتي. اف اوف 4 ماينس اكس اتعمل ازاي؟ نفس الطريقه، ادي 4 ماينس اكس اول سكويرد ماينس 4 و4 ماينس اكس بلس ايه؟ 1، ونفكها غالبا هتطلع ان شاء الله زي اللي فات زي ما هي يعني. اول واحده 16 ماينس 8 اكس بلس اكس سكويرد اللي هي فيرست باور 2 سكند باور 2 فيرست تايم سكند تايمز 2، وبعدين ماينس 16 بلس 4 اكس بلس كام؟ 1. ونجمع دي شكلها بالظبط اهي 4 ماينس 8 فعلا بنجري 4 اكس، وعندك 16 راحت مع 16 وعندي هنا ايه؟ 1. يبقى الاجابه فعلا مظبوطه بلس 1، فالاجابه سي. في بس هنا حاجه عشان لسه شايف ال 8 دي، نيجاتيف 8 و 4 نيجاتيف 4 نيجاتيف 4 و 1 نيجاتيف 4 و 1 يبقوا كام؟ يبقوا نيجاتيف 3. بس يعني فور دوكيومنتري بس، طبعا هي كده كده غلط يعني. اوكي؟ ففعلا الاجابه سي. طيب نشوف السؤال اللي جاي. مديني سي از ا سيركل tangent to the two straight lines of equation y equal 2 and y equal negative 4, which of the following could be the equation of the circle. مين في دولة الإكويجن بتاعت السيركل؟ تمام؟ فلما يكون مديني مواصفات كده بلاين وبتاع، لا الأحسن تعمل لها رسم كروكي. يعني tangent للاثنين straight line، أدي كده لو رسمنا اللاين y equal 2 ده لاين عند 2 هنا هوريزونتال، واي ايكوال نيجاتيف 4 ده تحت شويه كده عند نيجاتيف ايه 4. فده بيقول لي طالما السيركل بتتاتش الاثنين يبقى السنتر بتاعها فين؟ لو هيتاتش هنا وهنا كده عندي معلومه ان السنتر في النص بالظبط. فلو قريت البوينت دي هتطلع بتوين 2 نيجاتيف 4 في النص، يعني 2 بلس النيجاتيف 4 اوفر 2 تطلع عند ايه؟ عند نيجاتيف 1. ده مين ده؟ ده الواي كوردينيت بتاع السنتر. فالواي كوردينيت بتاع السنتر نيجاتيف 1 هي دي اللي هي نمبر بي، واخر واحده نمبر اي. تمام؟ هنفكر بقى في الريديوس. الريديوس ب 3 بروت 3 ولا ب 3؟ الريديوس هنا واضح انه ب 3، احنا قلنا من هنا 6، فالريديوس ده ب 3 او الريديوس بقى لحد اي ريديوس ب 3 هنا من هنا لتحت ب 3 يعني كلها ب 6 من 2 نيجاتيف 4. طالما الريديوس ب 3 ودي المفروض ان هي ار سكوير، يبقى الصح مين؟ اي. ما ينفعش اقول ايكوال ار بس، الايكويجن تبقى ايكوال ار سكوير ايكويجن السيركل اللي هي اكس ماينس اتش اول سكوير واي ماينس كي اول سكوير ايكوال مين؟ ار سكوير، مش ار بس، او ار بس كنا اخترنا بي. اوكي؟ ليتس سي ذيس وان، برضه هنعمل بوز ونفكر. بيقول لي consider all spheres of non-zero volume، ما همش يعني لهم volume مش منعدمين يعني. Having at their center at point A in space. في space في point اسمها A، ودي center لكل spheres دي. كلهم concentric يعني. يعني sphere جوه sphere جوه sphere جوه sphere كده. How many of these spheres can have a surface area whose value is numerically equal to the volume. مفيش طبعا area equal to the volume، مفيش الكلام ده، انما عدديا اه. يعني واحده 3 سنتيمتر سكويرد والثانيه 3 سنتيمتر كيوب مثلا. To the volume of the sphere. الفوليوم بتاع السفير اللي هو مين يا جماعه؟ الفوليوم بتاع السفير اللي هو 4 over 3 by r cubed، والاريا بتاعت السفير 4 circles يعني 4 by r squared. هل دي عدديا ممكن يبقوا زي بعض؟ تعال نشوف. لو الباي راحت مع الباي والفرة واحد نخلق بالسلامة، يبقى دي r cubed over 3 equal r squared، وممكن نشيل r squared مع r squared يبقى r over 3 equal 1. يعني r بكام؟ ب 3. r ب 3 يعني هي value واحدة بس، مش تختار لي 3. هو بيقول لك how many، مش عايز الريديوس، بيقول لك how many. يبقى الإجابة كام؟ b مش d. how many عددهم كام؟ عددهم سيركل واحده مواصفاتها ان الريديوس بتاعها 3، انما عددا ما فيش غير هي واحده من الريديوس 3. طبعا كلهم نفس السنتر، فاما الريديوس 3 بس هي اللي الاريا والفوليوم بتوعها نيوميركلي ايكوال. اوكي؟
خلي بالنا من دي، عشان كتير جدا من الطلبه بيجيبها من جو بسري مش فاهم ليه. اوكي، هو عايز عددهم مش religious. Number 30 بيقول لي the two lines m and n of respective equations d and d are parallel. يعني ايه parallel؟ يعني same slope with different point intercept. لازم يكون different ولا يبقوا coincide ولا confounded دي. طيب ايه الحل هنا؟ بيقول لي a less than zero و b real which the following may be true about b. اوكي، تعال نشوف مين الكلام ده. معنى parallel هجيب الاسلوب في اول واحده. الاسلوب ممكن تقول نيجاتيف a over b، يعني انا بحب الاسلوب دايما بالايزوليتنج. تعال نعمل ايزوليتنج للواي فوق تبقى 3x minus 1، يعني الاسلوب هنا ب 3 والثانيه برضه عملت ايزوليت للواي هتودي الاي اكس هناك تبقى y equal negative ax plus 2، لا a plus 2، وهنعمل divided by a b لكله. فمعنى ان هما parallel معناها ان 3 equal negative a over b، يعني معناها ان ال b equal negative 3 over a. ال a معلوماتها انها ايه؟ negative. طالما negative يبقى ال b اكيد positive بقى، لان negative divided negative وال a negative. negative value هو اللي قايل ها؟ طالما نيجاتيف فوق ونيجاتيف فاليو تحت يبقى الريشيو دي بوزيتيف نمبر. الوحيده اللي بوزيتيف هنا هي ال 2. ما ينفعش تبقى زيرو لان هي في الدينومينيتور اصلا، ما ينفعش يبقى لاين فوق مالوش سلوب، انديفايند سلوب اصلا. فبالتالي الحل الوحيد انها بوزيتيف يبقى 2 اونلي اللي هي بي. اوكي؟ اوكي. طيب نقرا تاني. ده نايس بروبلم، بيقول لي 31 in the adjacent figure A B C D is a rectangle، ما قالش سكوير، a rectangle. وال B C يلا بينا، B C 4 وعندنا A B ب 3 وعندنا A E C triangle ما قالش عليه أي حاجة. قال the two angle A E C Yeah, this one and ACE are equal، يعني ده and ده خلاص. فأكيد ده 5، أكيد ده 5، وأكيد عشان ده right angle من ال rectangle 3 4 5 طبعا أشهر من نار على العالم، وده angle قد angle يبقى ده كمان 5 عشان isosceles نفس ال base angle يبقى نفس ال sides. عايز ال perimeter بتاع triangle ده، طبعا ال side اللي تحت دي 3 وده أكيد أخوه 3 برضه، لأن طالما isosceles يبقى ال perpendicular ده نازل في نص ال base، يبقى من تحت 3 و 3 يبقى البريمتر بتاعه هو 3 و 3 و 5 و 5، يعني كام دي؟ 5 بلس 5 بلس 6 سوري يبقى 16 اللي هي دي. صعب الكلام؟ يعني امتحان بالنسبه للامتحان بتاع ماي ده ابن حلال جدا. في كام حته بس يعني ماي كان جبار الصراحه. نيجي هنا بيقول لي A C E and D are four collinear points in this order such that A C equal A E D equal B and ده equal 12. Which of the following is a correct expression for C E in terms of A and B؟ دي طبعا محتاجة تترسم كروكي. يلا بينا، عندنا A C E D in that order. كلمة in this order طبعا كلمة ممتعة في التفكير، يعني بيريحنا من ايه؟ من تخيلات كتيرة قوي ممكن نعملها. لو مش عارف ترتيبهم السؤال ده بيبقى very tricky. AC ب A، ED دي كده ب B، و AE بلس CD. الله، AE ده حتة فيها حاجة غريبة في النص هنا، و CD برضه الحتة، الاثنين دول بلس بعض بتقول يعني هل كل واحد فيهم 6؟ لا. طب سي اي هسميها مثلا ايه؟ هسميها سي اي، ما انا مش عارف كده. انا فهمت ان دي كلها اللي هي اي اي اللي هي اي بلس سي اي، والجزء الثاني اللي هو سي دي اللي هو سي اي بلس بي بقى، كل ده على بعض بكام؟ ب 12. انا عايز اعمل ايزوليشن لسي اي، فدي كده 2 سي اي. هنغير اللون الغريب ده. 2CE equal مين بقى؟ 12 minus A minus B.
divided by طول كله يبقى CE هي 12 over 2 يعني كام بقى 6 minus A خد minus common تبقى A plus B كلها over 2 خدت minus common بره عشان تبقى A plus B over 2 كده بان إجابة A A تمام يبقى جزء AE وجزء CD طبعا جزئين كل واحد منهم حتتين فشوية تلاقي بس ظريفة برضو اوكي اوكي with number 33 the triangle shown in the adjacent figure not drawn to scale خلي بالك من الكلمة دي يعني اي حاجة تشوفها ما تصدقهاش لازم يكون الجبل مكتوب فعلا right angled AG كده صدقت ان دي 90 حتى شكلها مش كده هي 90 GF بفور ماشي and GFH GFH اضع الانجل دي ب 60 شكلها يعني ايه مش قوي بس ماشي يبقى دي اكيد 30 يبقى كيو ده 30 60 تراينجل فطالما ده 4 يبقى كل ده 8 اوتوماتيك عشان اديها مرتين فاكرين الريشيو في ال 30 60 تراينجل هي اكس و 2 اكس وده كان اكس روت 3 فده 4 روت 3 تمام I need point لل 8 يبقى اكيد دي 4 والباقي 4 و J G فين J G is بالالتيتيود طيب لو دي 4 فاكيد دي 4 كلها فبالتالي الترينجل اللي هو F I G ده isosceles 4 و 4 فلما يكون ده التيتيود معناه ان الانجل السايد ده قد السايد ده شكله مش كده انا معاك 2 2 كمان ده عشان 30 60 ده ما ده 60 ودي 90 فاكيد دي 30 هنا فاكيد ده 4 و 2 فيبقى الباقي هنا 2 ودي 4 يبقى ده ايه؟ 2 روت 3 برضه كل التراجات اللي قدامنا 30 60 ما عدا اللي تحت ده لو قسمته كده بقى كلهم 30 60 انا عايز الاريا بتاع ترانجل مين ده يا حبيبي ده؟ جي جي اي ده فهذا الشيء الاريا بتاعته تبقى هاف البيس هايت يعني الاريا هتبقى ايكوال هاف تايمز 2 تايمز الهايت 2 روت 3 يعتبر عشان الاثنين بيربنديكولار على بعض هنا يعني تطلع 2 روت 3 2 روت 3 يعني 2 تايمز تقريبا 1.7 ولا حاجه فاي بليف انها هتطلع دي اوكي شوف اللي بعديه بيقول لي ان ذا ادجيسنت فيجر بي اند كيو ار 2 parallel وادانا ميد بوينت لا بوينت بس ما ميد بوينت و C و E و Q ماشي which of the following is statements is true هل A plus B equal X plus Y اكيد يعني اللي عمل يشوف يعني ما دي ايه الاثنين accurate ودي الاثنين obvious يعني استحالة يكون الصم هو الصم فاكيد دي غلط استحالة مش هفكر فيها اوكي اثنين اوبتيوس مجموعهم اكيد صغير بالنسبه لاثنين اكيد. سوري العكس اثنين اوبتيوس كبير بالنسبه لاثنين اكيد. طيب ايه تاني؟ بيقول لي A و B و X و Y can be the values of four angles of quadrilateral ده نايس ليه بقى؟ لان D بلس D ب 180 عشان موضوع البارلل ده. اللي هم حرف اليو دي فاكرينها؟ او اللي حرف السي بيسموها مش عارف. اللي هم interior at the same side ونفس الكلام على A و A الاثنين برضو نفس الكلام اهو اللي هو interior at the same side which means ان ينفع ان مجموعهم 180 180 و 360 فدول دي شغاله طب هل A plus X 180 و B plus Y 180 طبعا تشتغل ده اللي خلى اللي قبلها صح لان دول لوحدهم 180 دول لوحدها 180 فالتوتال 360 معناها كان بي يعني representing four angles في quadrilateral يبقى الاجابه الصح A and D تحس السؤال يعني است 1 اكتر بس حلو احسن من الامتحان الثاني بكتير. نمبر 35 مديني equation فيها fractions وقال لي what is a possible value of K plus 1 فعشان نحل دي ممكن بشيفت صول نجيب الكي الاول ونزودها واحد. طبيعي طبعا بس مش هحل لكم الحل ده في الفيديو اكيد فهنعمل تايمز كي بلس 1 لكله ها عشان نشوف الكوادراتيك عامله ازاي فدي 3 كي هنعملها تايمز كي بلس 1
وبعدين الفراكشن ده تايمز كي بلس 1 يتحول لكي بس، والناتج هيبقى 16 بس. بقى الكوادراتيك سهله نجمعها كده، 3 كي سكويرد بلس 3 كي ماينس كي يعني بلس 2 كي ماينس 16 ايكوال 0. حتى دي لو اتعملت على مود 5 3 تبقى اسهل بكتير. تعال نحاول نعملها فاكتوريزيشن، مايت هاف ا فاكتوريزيشن واضحه قوي من الاختيارات. برضه خليه دولت انسبايرنج يو، يعني اكيد فيها 3 كي وكي وكده 12 و 16 تبقى اكيد ايه 8 تايمز 2. هنخلي ايه عشان يطلع الفرق ده 2، خلي ال 2 هنا وال 8 هنا. يبقى كده عندنا المينز ب 8 كي والاكستريمز ب 6، تبقى شغاله الفرق 2 فعلا. الكبير ياخد البوستر والصغير ياخد النيجاتيف. يبقى عندي 2 سوليوشنز، يا كي ب 2 يا كي ب نيجاتيف 8 اوفر ايه 3. اتس بريتي انسبايرنج، جيب 2 موجوده وبنيجاتيف 8 اوفر 3 موجوده، وانا مش عايز دي ولا دي. سوري انا عايز اصلا مين؟ انا عايز الكي بلس 1. فلو الكي ب 2 يبقى الكي بلس 1 ب 3. هل 3 موجوده؟ لا. طب لو الكي ايكوال نيجاتيف 8 اوفر 3 يبقى الكي بلس 1 بكام؟ هنزود لها 1. ال 1 ده ينفع 8 اوفر 8، ينفع سوري 3 اوفر 3، ينفع 8 اوفر 8 طبعا. ينفع 3 اوفر 3 عشان يبقى نفس الدينومينيتور. لو 3 اوفر 3 تبقى نيجاتيف 5 اوفر ايه 3، وتبقى الاجابه دي لقيتها اللي هي بي. تمام. اللي بعدها بيقول لي in the adjacent figure not drawn to scale segments AD and AH are perpendicular. The following degree measures are known in terms of B. و B8 بالراحه بقى عشان ده في كذا حته. ADC ADCD اسمها B ماشي. و EGF فين EGF دي اسمها 2B بلس 30. دي لوحدها 2B ها بلس 30 كل ده تحت هنا. و EFG فين EFG مالها دي؟ 150 ماينس 3 بي دي كده 150 ماينس 3 بي. Which the following conclusions must be true؟ مين في ده صح؟ Pretty interesting. طيب أول سؤال بقى مش عارف لازم أجيب البي الأول ولا مش لازم، وما أعتقدش هم كلهم بربنديكلر، أي دي بربنديكلر لدي ماشي. فلو دي بي اقدر اجيب دي تبقى دي 90 ماينس بي، فدي بالتالي تبقى 90 ماينس بي. مش عارف قال على الثانيه بالبندكلا ولا لا، اللي هي اتش جي ما قالش، ما اعتقدش قال. فهل كلهم رايت انجل تراينجلز؟ لا اعتقد، لا اعتقد. طيب لان ما قالش ان دي 90 وقال ان دي 90، قال ان اي اتش بربنديكولا على اي دي فانجل ايه 90، ما قالش حاجه على التانيين. طيب التراينجل اي سي اي، اي سي اتش سي اي ولا اتش سي اي ده رايت انجل عند الاتش؟ هل دي رايت انجل؟ دي كده محتاجه ان احنا نحسب ايه الانجل اللي هنا دي عشان نعرف بقى. لو دي طلعت بي يبقى دي رايت انجل، يعني 90 ماينس بي وبي يبقى دي 90. لازم نجيب الانجل اللي تحت. طب الانجل اللي تحت دي سميها اكس مثلا. فانا عندي كده اللي تحت عندي نكتبها في الوسعه هنا اكس بلس 150 ماينس 3 بي بلس كام؟ 2 بي بلس 30. ده كله المفروض ايكوال 180 عشان ده تراينجل. نجيب الاكس ونشوفها بكام. عشان تجيب اكس لوحدها هنودي كل الحاجات دي الناحيه الثانيه. فلو وديت دول هناك كلهم انا عندك 180 هتشيل منها 150 وتزود لها 3 بي وتنقص 2 بي وماينس 30 وتروح كلهم بالعكس الاشاره. يبقى الاكس تطلع بكام؟ تصدق انها طلعت ببي فعلا؟ طالما دي ببي يبقى دي كمان ببي، يبقى دي ب 90 فعلا، يبقى هي دي الصح. اوكي؟ هو ما قالش انما طلعت تثبت انها ب 90 زي الفل. طب البي بكام؟ ما اعرفش البي بكام ولا اقدر اجيبها، ما اقدرش احكم على التراينجل التالت ده 90 ولا مش 90. انما اللي انا متاكد منه ان دي بي، فبالتالي
التالتة ب 90 بي و 90 ماينس بي مجموعهم 90 يبقى التالتة ب 90. Interesting. اللي بعدها بيقول لي 37 في كده سؤال جيومتري ورا بعض كده مش عارف ماله قلب جيومتري بس كده. In the adjacent figure lines A, C, D, E are parallel. شكرا. طبعا parallel مع المنظر ده السيرم المشهورة اللي بتخلي كل حاجة proportional. وعايز S بكام in terms of Z. ال corresponding parts في البارلل يعني ده to ده كده مش equal ولكن الريشيو ما بينهم add ده to ده بالظبط نفس الريشيو عشان دول parallel. الكلام ده بيحصل لما يكونوا دول parallel بس. فتعال نكتب الكلام ده كالجبرا ونحاول نوصله لحاجه لها معنى. الاس بتاعتي شبه الفايب انا بقول لك اهو قبل ما نبدا. فهي اس هنا زد بلس 3 وهنا اس برضو وتحت 2 زد تمام. انا عايز اعمل ايزوليت للاس فهنعمل كروس مالتيبليكيشن وبعدين نجمع الاس في سايد وبعدين ناخد الاس كومن احفظ الخطوات دي. كروس مالتيبليكيشن تجمع اس في سايد لوحدها وتاخدها ايه كومن. طب اي كروسنج مالتيبلاينج ذات يبقى 2 زي اس ماينس 2 زي ايكوال اس زي بلس 3 اس. كل اللي فيها اس هنجمعها مع بعض ودي 2 زد مكانها. هجيب كل الاس الناحيه دي يبقى عندي 2 زد اس ماينس اس زد ماينس 3 اس مش عارف ايه اللي جاب دي هنا بتقلب معايا اكس الحاجات كتير النهارده مش عارف ليه وايكوال 2 بقى زد الناحيه دي. نجمع الاس سايد في كومن لوحدها في سايد لوحدها وبعدين ناخدها كومن تبقى هنا 2 زد ماينس زد ماينس 3 ايكوال 2 زد. ده كله ينزل تحت يبقى اس بس بكام؟ المفروض بقى الاجابه فوق 2 زد وكل الفيلم ده تحت اللي هو 2 زد ماينس زد اللي هي زد ماينس ايه 3 تحت. دي موجوده اول واحده كنت عمال ادور عليها ماشي اول واحده صح يبقى 37 ايه 38 طبعا ما تنساش بقى مش هفكرك كل شويه تعمل بوز وتفكر. The perimeter of a regular hexagon, regular hexagon يعني كل السايز قد بعض والانجلز قد بعض، الانجلز طبعا مشهوره في الهكساجون انها 120 وطالما السايدز كلهم كبريمتر 24 يبقى اكيد السايد الواحد ب 4 هنا. والبريمتر regular octagon هو 8 sides is 5 ده البريمتر 5 ده صغير قوي. طب what is the ratio of the length of the one side in the hexagon to the length of one side of the octagon؟ والله بيهزر لما يجي سؤال زي كده في الحته دي. ف one side of the hexagon فوق الهكساجون هيبقى 24 divided by 6 اعمله divided by one side of the octagon هو 5 over 8 طبعا دي كانها بالظبط 24 over 6 times اقلب ده 8 over 5 تمام؟ مش محتاجه يعني عموما 4 times دي ب 32 over 5 تطلع تقريبا ب 6 بوينت حاجه 6.4 يبقى 38 مفيش حاجه. ماشي. The equation D has two solutions. The sum of these two solutions is A برضه أول ما تشوف حاجة فيها denominator لازم تكتب على جنب كده إن X ما ينفعش ب1 عشان لو طلع لك في المستخبي ده تلغيها. X ما ينفعش ب1 عشان ال denominator ده هنعمل cross multiplication ونخليها برضه نأيزوليت الأبسوليوت ده بأي شكل. فD1 بلس ذا أبسوليوت equal 5 من الابسوليوت. هودي دي الناحيه الثانيه بالنيجاتيف تبقى ال1 بس هنا هنا هيبقى 4 بقى من الابسوليوتس. معنى كده ان الابسوليوت ده لوحده equal 1 over 4. كده الايكويشن بقت الابسوليوت ايزوليتد. نعمل ايه؟ نحلها على مرتين، مره ان x minus 1 بكورتر ومره ان x minus 1 بالنيجاتيف الكورتر ده. لو x ماينس 1 بكورتر يبقى x ب 5 اوفر 4 اللي هي 1.25 ولو x ب ماينس 1 بنيجاتيف كورتر هتروح هناك 1 ماينس كورتر يبقى 0.75. هو عايز السم ولا عايز ايه؟ عايز السم. لو عملنا ده بلس ده يطلع السم ب 2 مقفوله يبقى الاجابه هي C. اوكي. يلا اللي بعدها let f be the function defined by الكلام ده دي كيوبيك اهلا وسهلا
ماشي على الاقل مش مسميهم A, B, C. كويس. If the graph of the of f passes through the point 1 and 7, what is the average of m, p and q? واو. طب معدي على 1 و 7 نعوض بيه، اداك بسوليوشن نعوض بيه، اداك سوليوشن نعوض بيه، كلمه بنعملها من واحنا يعني في اللفه. يلا قام جاي معوض بال 1 يبقى m تايمز 1 باور 3 بلس p تايمز 1 باور 2 بلس q تايمز 1 وخلاص ماينس 1 ايكوال 7. يعني m و p و q خلصت بكام؟ ب 8. انت عايزهم؟ لا انا عايز الافرج بتاعهم. هم كام حاجه؟ 3. يبقى الافرج بتاعهم اعمل ديفايدد باي ايه؟ 3. هنا بقى الافرج كده بقى الافرج بكام؟ ب 8 اوفر 3. يا حلاوه. اللي بعدها بيقول لي if a times b minus 1 equal 1 والكلام ده equal 4 what is the value of b؟ ال b تبقى بكام يا جدع؟ فاحنا هنا لو وزعنا a b minus a equal 1 وهو قال لك ان ال a b ب 4 اوفر كام؟ 4 over 12 يعني عوض عن دي كده من دي ب 4 over 12 من اول من ثاني equation يعني 1 third. يعني ال 1 third plus او minus بقى ال 1 equal a يعني ال a ب negative 2 third. جبنا ال a ب negative 2 third، الف مبروك عوض بيها. يبقى اشيل في ثاني equation بقى ال a واحط مكانها negative 2 third. يبقى ثاني equation هتبقى عامله كده 12 times negative 2 over 3 ده مكان ال a يعني تايمز ال بي ايكوال كام؟ 4. طبعا 12 تايمز نيجاتيف 2 اوفر 3 ممكن تعملها بالكالكليتور او تختصرها كده بايدك تبقى دي 4 تطلع نيجاتيف 8. لما نيجاتيف 8 بي ايكوال 4 يبقى البي بنيجاتيف هاف تبقى الاجابه بي. نايس. يعني حاسس امتحان دمه خفيف. نمبر 42 بيقول لي if m and n are the roots of the equation كذا. ماشي. طالما كده بكده غالبا هتتكلم بلغه الايه السم والبرودكت اوف روتس. if where a and b and c are real numbers which of the following quantity doesn't change لما when we vary a. والله السم ما هو السم ده عباره عن ايه؟ عباره عن نيجاتيف b over ده البرودكت ولا عباره عن c over a؟ فاكيد هيتغير لو الايه اتغيرت. طب ده عباره عن ايه؟ ده عباره عن سي اوفر ايه فاكيد هيتغير الاخر. ده عباره عن نيجاتيف بي اوفر ايه اللي هو الصم واحد تعب باين فبالتالي تتغير طبعا لو الايه اتغيرت. ده عباره عن ايه بقى؟ هو اكيد مش هيتغير ما اصل مفيش نان غالبا الاجابه سي من غير ما نكمل بس انا هكمل. ليه ده ما بيتغيرش بقى؟ ده عباره عن ايه؟ ما هو ده لو جمعناهم ده لا صم ولا برودكت بس دولت لو اتعمل لهم ادنج يبقى تحت ام ان كومن عارفين الكورس المقلوب دي وتبقى دي ان بلس ام تمام. فاللي فوق عباره عن سم اللي هو نيجاتيف بي اوفر اي واللي تحت برودكت اللي هو سي اوفر اي. فبالتالي لو عملت تايمز اي فوق واي تحت تبقى دي نيجاتيف بي اوفر سي. هل دي فيها اهات؟ لا. يبقى لو الاي اتغيرت دي مش هتتغير تمام. لو الاي اتغيرت دي مش هتتغير ما فيهاش اهات. اوكي نمبر 43 بيقول لي f of x equal 1.6 باور كذا ودي باور كذا و f of g of 0 equal a في f of يا ساتر. طب تعالى نفهم مين هي g of 0 و f of 0 وبعدين نشوف هو بيقول ايه مش كده؟ f of 0 يعني ايه يا جماعه؟ f of 0 يعني كام؟ يعني 1.6 باور 0 اي حاجه باور 0 ب 1. طب و g of 0 يعني كام؟ يعني 1.4 باور 0 برضه من الخاله الثانيه دي يعني برضه ب 1. يبقى السطر اللي هو كاتبه بعد كلمه and ده بيقول ايه؟ بيقول ان f of 1 equal a g of 1 مش كده؟ f of 0 ب 1 و g of 0 ب 1 2. f of 1 بقى بكام؟ دي 1.6 باور 1 و g of 1 بكام؟ 1.4 تايمز ال a. كده جبنا ال a ولا لا؟ يبقى دي 16 اوفر 14 طبعا كان ديسمال واحد اللي هي تختصر باي 2 فوق وتحت تبقى 8 اوفر 7 and I have 8 اوفر 7 في نمبر a صح؟ لا 8 اوفر 7 يا عم الحاجه نمبر c. I'm so sorry. 8 over 7 يلا بينا. circles C, B, Q have radii 1, 2, 3 respectively. If the three circles are tangent to each other بالراحة بقى. سيركلين واحدة صغننة واحدة نص نص واحدة كبيرة. آدي الصغنطوطة. آدي اللي قدها مرتين في الريديس تقريبا.
ادي اللي قدها ثلاث مرات بتاتش الاثنين، يعني واحده ايه ضخمه المنكعين كده. لما ده يحصل على طول انا دايما سجل التاتش دي في يعني construction very direct بيتعمل دايما ان اوصل البوينت اوف تانجنسي بالسنتر لازم، فانا هوصل كده بالدول بيبقوا كولينير، ودول كولينير لحد سنتر ده، ودول كولينير لحد سنتر اللي تحت. لو دي ب1 ودي ب1 ودي ب2 ودي ب2 ودي ب3 ودي ب3، يبقى معنى كده ان انا قدام تراينجل 3 4 5 شايفين، يعني اكيد الانجل دي ايه 90، ده 3 اللي نازل كده 4 وده 5، جمع يعني 1 بلس 2 ب3 وجمع ال1 بلس 3 ب4 والاخير كام 5. فده مشهور جدا جدا ان هو اشهر رايت انجل تراينجل من ايام الفراعنه. اوكي، وات از ذا نيتشر اوف ذا تراينجل؟ يبقى ده رايت انجل تراينجل. هل ده ايسوسيليز؟ اكيد لا، هو بس رايت انجل تراينجل. اوكي طيب، السؤال ده برضه الاسئله اللي هي يعني جديده في طريقه حلها بالنسبه لكم، ومش يعني في كلام على صياغته شويه في الارقام، ولكن هو مديني جدول بيربط الدايز 1 2 3 4 5 6 7 8 بالايه؟ بعدد الحالات بتاعه الفيروس كوفيد 19، والحكومه المفروض انها بتعمل ايه؟ اغلاق لو الحالات دي تعدت ال 1000. تمام؟ اكتر من 1000 حاله في البلد بيعملوا اغلاق، اقل من كده سيبها عادي تحت السيطره يعني. طب the table above shows the number of the individuals infected with the COVID-19 virus in a certain country. Every day after Sunday, October 19. يعني so ان دي 1 ده هو October 19. ده كده كان ده 19. يبقى ده كده 20 و 21 وانت ماشي كده 23. مالهم بقى؟ So the government uses a linear regression model and decide to impose total lockdown when the number of cases reaches a 1000. Using the linear model, what is the periodic the predicted date؟ اليوم المتوقع يعني ان هم هيعملوا فيه لحظه، عايز بريدكت يعني مجرد توقع مش اكزاكت داي يعني. هنجيب اقرب يوم للي هيحصل عشان مش هيطلع اكزاكت معانا، بقول لك من دلوقتي هنعمل ايه. الكلام ده لازم تجيب الايكويشن بتاعت الريجليشن لاين او على الاقل تربطهم ببعض بالريجليشن لاين عن طريق الكالكوليتر. ازاي الكلام ده؟ بص بقى معايا كده عشان الكلام ده معظم الناس هيبقى جديد عليها. ماشي؟ اولا هتظبط الكالكيوليتر بتاعك على ستات، هتعمل مود وستات للستاتستكس يعني نمبر 3. احنا هنا هنحتاج اللاين اللي هو الايكويشن اللي انا شايفها a بلس b x اللي هي نمبر 2. هنعمل ايه؟ x وy هترسم، هتكتب اول رو وثاني رو. يعني باول رو ده هعمل 1 2 3 لحد 8. تمام؟ وتشجعهم ان انت ما نسيتش حاجه، هم 8 فاليوز فعلا. وبعدين تنط على العمود اللي جنبيه كده اهو وتبدا تكتب اللي بعديه برضه ب 100 و 350 وتاكد وانت بتكتبهم، علشان اي غلطه هتاثر في الناتج ومش هتلاحظ بقى، مش هتعرف تراجعها تاني. هي بس ايه؟ راجعهم دلوقتي عشان يعني في الامتحان صعب تقعد ترجع لها تاني. وحرام تعيد ده كله تاني، فخلي السؤال ده حريص قوي قوي وانت في كل ايه كليك فيه ان انت كاتب صح. طيب دلوقتي انا كتبت كله صح وهراجع ورجعت وكله تمام. بعد ما تخلص التمام ده اعمل اي سي، ما تخافش كده الداتا اتسيبت جوه الكالكوليتر ان في جدول. عايز من الجدول ده اطلع الفاليو اللي هي لو دي فوق اكس وتحت واي، انا عايز اطلع فاليو الاكس بكام اللي يعني قصادها واي ب 1000. يعني انت عندك الفاليو بتاعت الواي عايز الاكس بكام، فبتكتب 1000 وتقول له عايز الفاليو بتاعت واي. ازاي بقى؟ بص تعمل شيفت وتدوس على ده تمام، وتروح على الريجليشن نمبر 5 وتقول له انا عايز الايه الاكس بكام. انت عندك الواي ب 1000 فمن جاي داس على 4 هنا، فيبقى مكتوب قدامك الواي وجنبها الاكس المطلوبه. انا طالب اكس بكام؟ هيقول لك دي اليوم التاسع وداخله على العاشر، يعني بعد التاسع مش هتكون وصل، يعني هتوصل خلال العاشر. يبقى هم هيقفلوا من يوم ال 11 تقريبا، هيقفلوا من اليوم ال 11 تمام؟ ده معنى الجمله دي، الحته دي مهمه جدا. اليوم التاسع مش هيكون لسه وصل، في اليوم العاشر بقى 9 و2 من 10 يعني وصلوا في اليوم العاشر ل 1000، يبقى على ال 11 متوقع الاغلاق او بعدها. تمام؟ ففين الكلام ده؟ يعني انهي يوم؟ فين ال 10 هنا ولا ال 11؟ ادي خامس سادس سابع، ده يوم ايه؟ قلنا 22 ده، يبقى ده 23 ده 24 ده 25 ده 26. يبقى اليوم التاسع
27 يبقى اليوم العاشر 28 اللي هم هيعدوا فيه الألف يبقى هيقفلوا من أول إيه؟ من أول 29 تمام؟ يبقى اليوم الإيه؟ الـ 11 11th day ده هينظر 29 ده أول معدل الإغلاق يوم العاشر نفسه ده اللي هو 28 ده هيوصل فيه الإيه؟ هيحصل لهم إن هم ريتش الألف فيه فهيقفلوا من اليوم اللي بعديه على طول اللي هو اليوم 11 اللي هو بتاريخ 29 في الشهر. سؤال غريب شوية عليكم أنا معاك بس هو حله مش صعب لو كتبتوا معانا وعارفين نستخدمه إزاي. That's one linear regression. Got that? I hope so. عيد السؤال اللي فات ده مرتين ثلاثة إن فعلا كتبت على الكتاب بالنسبة لكم إيه؟ غلط. السؤال ده برضو كان فيه حاجة في صياغته الأرقام مش عاجبانا فواحدة واحدة معاه كده عشان يوصل بمشيئة الرحمن. بيقول لي the bar graph given above shows the number of smartphones sold in millions from 2007 لحد 2014 except ما عدا سنة 2010 مش ظاهر فيها الرقم. عايز الرقم كام هنا؟ طب ايه المعلومة؟ قال لي knowing that the percent increase من 2010 ل 11 من هنا لهنا النطة من هنا لهنا مالها is 4 times the percent increase من 13 ل 14 من هنا لهنا يعني لو دي زاد ب x percent دي زاد ب 4 x percent فاهمني؟ طب لازم اعرف هو اللي فوق ده زاد بكام عشان تحت دي قدها اربع مرات فاحسب اللي فوق الاول زاد كام برسنت وبعدين احسب اللي تحت زاد كام برسنت وبعدين اعرف بقى هو كان كام برسنت شايفين اللفه؟ فاول واحده هنحسبها ازاي؟ انا بحب اعملها كده دي 150 26 ده البدايه انتهت ل 69.29 هي نطت من 100 لكام؟ عايز اعرف كام؟ الكام دي هي الزياده بالاكس يعني ال 100 بلس اكس تعال نشوفها كام الاول فهنحسب بقى 100 كريس كروس عادي 100 تايمز ايه تايمز 169.22 ديفايدد باي 150.26 تطلع كام تطلع 112 وكسر تمام 112.6 يبقى الاكس هنا 12.6 يبقى الاكس لوحدها كده هي 12.6 ليه؟ لان بقت 112.6 يبقى ال 4x عباره عن ايه؟ هنعملها تايمز 4 هنعملها تايمز 4 تاني هنشيل بقى ال 100 مش عايزها كده ده اللي قدامي الاكس هعملها تايمز 4 يبقى دي الزياده اللي حصلت في التاني يعني ايه؟ يعني الحاله اللي فاتت زاد 50% تقريبا كان كام؟ ما اعرفش بس هو بقى 72.29 وزاد كام من 100 ل 150 تقريبا بوينت كام دي 0.47 يعني اوكي يبقى انا هحسب ايه بقى هحسب 100 تايمز 72.29 اللي هي اوفر ال 150.47 تمام ومش هتطلع اكزاكت على فكره بس هتطلع قريبه للحل بس نشوفها كده يبقى ايه دي الانسر هنعمل بقى ايه 100 تايمز ده يعني تبقى 72 بوينت كام 0.29 كده تايمز 100 ديفايدد الانسر اللي فاتت عشان ما يبقاش فيها ابروكسيميشن يعني تطلع 100 ايه 43 وعمل ديفايد الانسر ان هون تقريبا عمل ديفايد الانسر من غير ال 100 تاني معلش هنعملها كده احسن بقى 100 تايمز 7 2.29 فين تايمز يا عم معلش الماوس بتهيس شويه ديفايدد باي ايه؟ باي 150.47 هاو ماتش تطلع 48 بوينت حاجه فاقرب حاجه للمكتوبين هنا 40 تقريبا اقرب حاجه كام؟ 40 حتى هي شكلها قريبه من 40 في او 40 يعني تحت ال 50 من الجراف نفسه يعني تمام فالانسر هتبقى ايه؟ سي وطبعا ايه كتير قوي فرق ال 8
كتير قوي الصراحه. انا السؤال ده مش دلعه لهذا السبب. تمام، الاجابه سي. For how many strictly positive؟ شايف كلمة strictly؟ قلت لك هتيجي كمان شوية، لازم يكون positive، ما ينفعش زيرو يعني. كان الإيكواليتي دي satisfied، يعني دي في كام integer يحققوها يكونوا positive. يعني مبدئيا عايز اكسب more than zero، مش حتى equal، more than zero. تعال نعد أو نحل. هنعمل divided by 2 أولا، شمال ويمين، 2 دي positive ما تخوفش، فهنا نجرب 7. هات ال 7 الناحية دي مع ال 3 وودي الإكس الناحية دي. يبقى كده الإكس مالها؟ من الناحيه دي في 10 ومن الناحيه دي هي مور ذان زيرو. يبقى في كم عدد ينفعه معانا بقى؟ من بعد الزيرو، من بعد الزيرو يبقوا 10 اعداد، الزيرو مش محسوب يعني. 1 2 3 4 لحد ايكوال 10، من 1 ل 10 يبقوا 10. اوكي؟ خلي بالك من كلمه سيكل دي معناها ما فيش ايكوال من ناحيه الزيرو. اف اوف اكس ايكوال اكس سكويرد بلس 1 ودي اوف اكس ايكوال الكلام ده، then which of the following is true؟ انت دول الصح. طيب نعمل ايه؟ هنحاول نبسط معنى ال دي اوف اكس دي. وفي طبعا دي اوف 2 ايكوال اف اوف 2، اكيد دي غلط، لان لو عوضت ب 2 فوق تبقى مصيبه يعني، دي اوف 2 اصلا ما تجيش لان هيطلع فوق زي تحت، فدي اكيد غلط، فدي استثنيها يعني، واضحه قوي يعني. تعالى نخف موضوع الرموز الكتير ده، بدل اف اوف اكس هنحط مكانها اكس سكويرد بلس 1. يبقى دي اوف اكس ما هي اللي ايه كده لو بسطناها؟ تبقى اكس سكويرد بلس 1 ماينس هنعوض ب 2 اف اوف 2 واضح انها 4 بلس 1 يعني 5، وتحت اكس ماينس 2 زي ما هي. يعني ترس ال فوق كده ان هي اكس سكويرد ماينس 4 اوفر اكس ماينس 2، طبعا بتغري ان احنا نعمل لها فاكتورايزيشن فوق. الاكس ماينس 2 والاكس بلس 2 وتحت اكس ماينس 2، فبالتالي ممكن تختصر مع الاحتفاظ بالدومين. يعني ايه؟ يعني لازم ان الاكس ما تكونش 2، لازم الاكس ما تكونش 2 حتى لو اختصرت. اللي في الاخر هنا ايه بقى؟ هتبقى اكس بلس 2 بس، دي مين دي؟ ال دي اوف اكس. طب دي اوف اكس باكس بلس 2 صح. فين الكلام ده؟ اخر واحده ما عدا ال 2 ليه؟ عشان الدومين. علشان الدومين يبقى ال اي. مدينا يعني سيستم اوف سيمتينس ايكويشن عادي 49 وبيقول لي عايز الاكسبريشن ده. والله انا دايما في النوع ده بحاول اشوف اذا كان الاديشن او السبتراكشن يخلص. يعني ايه يخلص؟ ساعات لما تعملهم بلس بعض او ماينس بعض تخلص. هنجرب كده هنا، لو عملنا بلس بعض 13 اكس بعيده قوي عن نيجاتيف 22، انما لو ماينس بعض اعتقد السبتراكشن انترستنج شويه. لو عملت دي ماينس دي هيحصل ايه؟ هيطلع 11 اكس، ودي ماينس دي يعني تطلع نيجاتيف 23 واي، ودي ماينس دي 5. انترستنج جدا، قريب جدا لان انا عايزه، محتاج بس تايمز نيجاتيف 2 عشان ال 11 تبقى 22 بالنيجاتيف. يبقى دي نيجاتيف 22 اكس المطلوبه اهي، ودي تايمز نيجاتيف 2 تبقى بوزيتيف 46 واي. يا سلام. و5 تايمز نيجاتيف 2 بنيجاتيف 10، يبقى خلصت من غير الدوشه ان احنا نجيب اكس وواي. طب انا راجل معايا كالكوليتر، ما انا ممكن اجيب اكس براحتي بقى بالكالكوليتر وواي وابقى انا اعوض هنا. صح يا باشا، هتطول شويه بس هتطلع صح، ما اقدرش اقول لك لا، بس هي معموله عشان تتحل كده. يعني هو مش مقيف الارقام انها تيجي بالسبتراكشن في خطوه، الا عشان قصده انك تحل بالسبتراكشن في خطوه عشان وقت الامتحان يعني. فاي هوب ان ده يكون جالك كده يعني الحل. طيب ده السؤال الاخير برضه، هتبوز وتسمعنا صوتك بعدها. بيقول لي in the adjacent figure the measure of angle B A D is 80. يا خساره لو دي 80. عموما هو قال ان ايه سنتر؟ ما قالش، بس انا عديها، المفروض يقول طبعا دي 80 يعني الارك ده 80، يبقى الانجل دي 40 نصها. اوكي، which is the following is the measure of D؟ يبقى 40، ما فيهاش مشاكل. اوكي give it a try تاني كده. The measure of angle B A D is 80. Which of the following could be the measure of angle B C B C A B C A؟ ما انا قلت مش هتطلع سهله للدرجه دي ابدا يا جماعه، انسى. B C A دي 40 صح مش غلط، بس هو مش عايزها، هو عايز B C A. فB C A دي مالها اذا كانت دي كلها 40؟ دي اصغر شويه،
هبابة يبقى ايه؟ بارد. اصل نمرة 50 برضه لازم يديك فيها مهموزة كده يعني، مش هتعدي سليمة برضه. تمام؟ هو البي سي اي اصغر فسفوسة من الفورتي. فسفوسة فسفوتين مش القضية، هم اصغر، ما تبقاش فورتي بالظبط. يبقى الإجابة A مش B. ماشي يا جماعة، ده الامتحان كله، نتمنى ربنا ينفعكم بيه إن شاء الله ويجعله في ميزان حسناتنا. وزي ما قلنا، أي سؤال ما أنتش فاهمه أو حاسس إن في درس اتكلمت عنه وأنا بحل ما أنتش فاهمه، يا ريت تمنشن ده في الكومنتس، وإن شاء الله هنعمل لكم ديديكيتد فيديوز على شرح الدروس دي. تمام؟ أتمنى يكون الحل عجبكم، وإلى أن نلتقي إن شاء الله مع امتحان جديد أو أسئلة جديدة أو شرح جديد زي ما أنتم عايزين. وما تنساش اللايك والسبسكرايب والشير والشحنات دي، ونراكم في فيديو قادم قريبا بالتوفيق.